아우! Hava kasap şoy şörünar, hava kasap şoy kajono. Mere dalşi. Akay romik. Azor doran mere dalşi. Akay. Hayır rakam şaş. Azor çok soru azor zanım şurada olamayacağım için. Mere dalşi. Rakam ha. Akay fakir bom. Akay nuz bom. Ne? Tamam. Akajono hava kasap şoy şörünar. Всем добро пожаловать. Всем добро пожаловать. Hava kasap şoy yakro. Hava kasap şoy. Jinda sarbaran boşu şörünar. Au mege şepalango. Au mege mere dalşi. Akajono medon rakam mege şörünar. Baba Jojo roy tokanım. Ha khidoni ga boton şov barakane. Hava kasap şoy şepalango medon rakam mege şörünar. Rakamı khole ako. Au. Au. Akoy rakamgi marhama medon rakam mege şörünar. Şoy yine şunu konuşa. Sen olsun. Akajono medon rakam mege şepalango. Ako rakamı khole akay. Abdülmalice خود دوام پوش از زمانش میزنه شپانه همه درویا بدونش akajono medon rakam mege şepalango ako gay rakam işar ham khole akay kahraman olacak akajon akajon medurin
Au, acaba de rakamı geçiyorlar. Acaba de rakamı geçiyor palango. Au. Acaba maksat geçiyorlar. Au. Acaba de rakamı geçiyorlar. Au. Acaba de rakamı geçiyorlar. Hey, kurban sıvıdık bak ha. Au, megeme dansi. Acaba medrun şey palango rakamı geçiyor. Acaba. Au. Au. Acaba de rakamı geçiyorlar. Ne yapalım acaba? Çok alakalı çok alakalı ki ama balonlara gittim var knek. Ne knek şaka? Ne knek şeridan? Problem ane zakomudum rakam gelin glavne var. Au. Acaba mudum rakam gelin şeridan. Acaba mudum rakam gelin şeridan. Au. Au. Acaba mudum rakam gelin şeridan. Au. Ham aksak şey parango. Acaba mudum rakam gelin şeridan. Meşgul. Gaya şaş. Au. Benim acaba rakam gelin şeridan. Au. Acaba ham aksak şey. Acaba ham aksak şeridan. Au. Acaba da efiro.
بریم اکاجونو رقم میگه شیرو نه اکو رقم میگه شیر پلنگو اکاجونو اکا دیفیرو شیر نه ادام نیست بریم اکاجونو رقم میگه شیر پلنگو سویبو رقمو او اکاجونو ما رقم میگه شیرو نه اکاجونو میدونم رقم میگه خاک میگه ادمی دلیچه چک نمی شیرو نه یا پدیسه که کوچیکا میشه او هم اکساخشون شیرو نه هم اکساخشون آدین زنده و سربالا باشه اکاجونو ما زنده و سربالا باشه که بریم دارچی او بریم اکو رقم میگه شیر پلنگو اکاجونو میدونم رقم میگه شیرو نه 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 اکاجونو میدونم رقم میگه شیر پلنگو او شیرو نه میدونم رقم میگه اکاجونو او هم اکساخشون اکو میدونم رقم میگه شیر پلنگو گاب تاون اکاجونو میدونم رقم میگه شیرو نه اکاجونو شیر پلنگو شما کجا شده شیرو نه اکو شما کجا شده شیر پلنگو او شیر پلنگو شما کجا شده اکاجونو اکاجونو میدونم هم اکساخشون شیرو نه او شیرو نه هم اکساخشون اکاجونو ای زنده و سربالا باشین او اکاجونو کجا شده شیرو نه اکاجونو او اکا میروجون شما شده نه خمو خوله اکاجونو غای عیشاش هم خوله غای عیشاش هم خوله شیرو نه بدون رقم میگیره شیر پلنگو میگیریم رقم بوزه سال میکنه شیرو نه میدونیم رقم میگه شیرو نه اکاجونو ما میدونیم شیر پلنگو رقم میگیریم او اکا ادیگون شما شیر نه میریم پیروز کرده انا که باید پیروز افشار سال دونمو نکیوز هیچ کنیش میدونیم شیر پلنگو میدونیم اکاجونو ما غای کویا بودورین کوچیگه میشه و کودا دورین چیگه میشه میره غای عیشاش هم خوره اکا ادی رقم یک شور گفتن میریم اکا ادی رقم یک رقم شور میریم گاب نیست اکا تلمودا بود گاب نیست اکا یو اوی شیر نارکا جون میریم افیرا کپو که کجا میبینی میریم اکا میروش دو ها اکا میروش رقم دو رقم ها میریم دارشی میره شیر پلنگو رقمی سه شش سه شش پنج شولی مونده سه شش پنج اکا دیگه ما بودیم بوده سامان نه دوست کیتم اصلا افید مردگی اکا جونی ما انا با وقتی که وارش شیر پلنگو همون وقت ندارم دوست که اکا وارد نیست ساده بودش اونجا که ما وقتی کارت زدم اون دوست که اکا تماشا کردم بودیم قبول دادم اکا جون ما همون وقتی فهمیدم که اکا وارش با تنیس اکا جون داور ندارم دوش نه اکا جون افید قبول اکا جون ببین افید مردگی سخنش اکا جون این بودو پاسل افید بودو ببین اکا جون پاسل افید بودو بیش نه نه پاسل افید اکا میرو 600 پوند و 400 دیگه شما میریم میدونیم شیر پلنگو رقم میگه اکا جون ما اکا جون شیر پلنگو میدونیم رقم میگه شیر پلنگو بوزیا سر میکنیم او میگیم شیر او میگیم
اکای ادگیون اکادیون افیخ اکادیون میدون رقم چوب اکادیون میگم بعد دیوارا بو مثلا بوست بردو فهمید اکادیون بو وارش که نبارا نبودی با من فهمید که خیلی نیست اکادیون اکای افیا پولیس کپو که تماشا که شینا مثلا پاس نیست یعنی پاس نکردم اکادیون بریم او اکادیون ما مکسخ شونی بریم دارش هم اکسخ شون شیرنا هم اکسخ شونی اکادیون میدونیم شیر پلنگو رقم میگیریم شیرنا اکو میدونیم رقم میگیریم هم اکسخ شون اکادیونو میدونیم رقم میگیریم بوزه سر میکنیم شیرنا میدونیم رقم میگیریم بوزه سر میکنیم میریم دارش بولش میش او زنده باشه شیرنا زنده و سربلند خانه آباد باشیم گل دا اتاق کردیم که خونه سر کردیم گل دا بوله ترزا کس اونوش به خشم جوش بریزد شیر پلنگو هم اکسخ شماده ما با شما میفخریم انکای میرو جون همینجا کجون منی مرگزم بکرد زنده باش اکای میرو چون کمنوش شیر نه هم دروی جو دول میگی وقتی odam pırayı neyse ki o kağıda mi bro veray bemeş zaka bemeş şeyler akadyono medron şey palango rakam megin ako rakam megin benim rakamı kolya bu ama kolyayı şunu bu akay adib rakam yak çora megi şeyler ben akay mehrut 5 hafta gitse yani 2 hafta 2 hafta اگر اصلا قهرمان بیا هفته تگن بیا گوش گفتم اگر شاش میریم یک سه چهار پنج خلا شی پلنگو میدونم کار رقم میگیریم شیرو نام میدونم رقم میگیریم یک سه چهار پنج شی پلنگو میدونم کار رقم میگیریم یک سه چهار پنج شیرو نام یک سه چهار پنج یک سه چهار پنج خلا شیرو نام این نار تو شیرو نام هم اکثر شون کجنو یک سه چهار پنج خلا شیرو نام یک سه چهار پنج خلا کجون رقم یک سه چهار پنج خلا شی پلنگو مینی ما عندهم تبكى عندهم اكاد جون همجا كاد جون زنده و شاکر میرو همین گلان سلامتی و شاکر جون همین جودا باشی گلان جون از یادی منون سری خیرامان نروا لودی ویگدی جون تو جوشش نه اکو میدونم رقم میگیری شروع نه میدونم رقم میگیری هم اکسخ شما اکو هم اکسخ شما دیم اکجون میدونم رقم میگیری شروع نه او میری دال شی پلنگو میری دال شکوی ما هم اکسخ شما دیم می دوری شیرین و می دوری جنگی یک مینیم عاق زود تبک عاق زود لو دیوی گدی همین ما که بیر میگم چیزی کن با خونه کیش کنه درست
شیر پلنگو میدونیم رقم میگن شیر نه. شیر نه میدونیم رقم میگن که جنوب. این مرمای گذاشت بکرای گذاشت. همین کدو هم مکمه وقتی پاشیم زاولو کنه دمیست. بعد سبوار کار دستی پارت کنم. کشیدیم مردم. لیودی ویگدی. او. اکجون ما میدونیم رقم میگن شیر نه. شیر پلنگو میدونیم رقم میگن شیر پلنگو. اوه اکا همینجا زودتر چورگی. تمام اکا میریم دارشی. چورای. اکا ادیب همینجا اکا ادیب. نگیرن داخل اکا ادیب. چون چور تمگی شینا چور میگه اکا ادیب جو. جواب میتم اکا. اگر نگیرد اکا همینجا ظهور پته میریم. و اکا شوکا پولدار بخی بالا برخنده چی. اکا ادیب جو همینجا اکا ادیب. نه اکا بوزی پراسو رقم جمع کسیم. رقم خولیان پیری کردیم رقم جمع کسیم. او اکا ملوز اگه خدا رفتم 1300 کارت دوازده شینا. od вообще خود نرفتم اکا جون. افیر ادامه پاس سنده آسان کنم اکا جون. رقم 1 3 5. یک هیچ که اکا جون. 1 3 5 خولیای. 5 بگیر بود اکا عبدالمالک. رقم 6 5 اکا عبدالمالک میریم. اکا عبدالمالک رقم 6 5. اکا همینجون رقم چند میگه اکا همینجون. میریم. اکا عبدالمالک رقم 6 5. اکا مهرون 2 میریم. اکا همینجون رقم چند میگه شینا. هم اکساق شما اکا میدونه شیر پلنگو رقم میگین. یا گیرت شکر. اکا همینجون اول اکا همینجون بی. اکا ادیب رقم یک چهار تا میگی شینا. اکا ادیب رقم یک چهار میگی اکا جون. رقم تا. اکا ادیب جون رقم یک چهار میگی شینا. بریم اکا جون جواب میده شینا. اگر بگیرین بگیم رقم پر میشه اکا همینجون دسته هم میتین. سویبو رقم خطی. بوجا سر میکنین. اکا ادیب جون جواب میده شینا. نه او اکا ادیب بوزی پراسو رقم یک چهار میگی نه بوزی پراسو شینا. بوزی کنین. تو یک سه چورا گیتم که یک سه. یک سگی بوده سر میکنیم. یک سه بودم نکردیم. رقم یک سه. میریم نه رقم یک سه کردیم. تمام میریم. اکادون رقم که بوده سر میکنیم. اکا اینجا پول توما. اکا مالیک پول دوران میریم دارشی. هم اکساق شما دیم. هم اکساق شما دیم. زنده و سربالان. اکا ادیب جان اکتا کشیر نه. یا تو زبان که بوزی نه و سر کشیر نه. او میگه میریم. آخه تو نه. میریم. شوی پرنگا لب دوام بکنیم میریم دارش هم اکساق شما دیم. زنده و شیشه نار میریم رقم یک. رقم چهار میکشیم. اکا ادیبون رقم یک سه اخترشه نار. اکا ادیبون رقم یک سه اخترشه نار. میریم دارشی هم اکساق شما دیم. همون میگه میریم.
بریم دارچی او ها وقتا شما دید گلا با او تا کردن که فوق تا کردن بریم دارچی اکه او دوباره جو همجا شی نه او زنده باشه شده اکه دیگه او میگن شیر نه اکه جون او میگن اکه او دوباره جون او میگن اکه او دوباره همجا شی نه اکه او دوباره تمام اکه قهرمان تمام اکه قهرمان جو 100 دلار اکه دست بده اکه قهرمان اکه عبدالملک همجا شی نه اکه عبدالملک جون 6 5 اکه 1200 رقم دو رقم گرفتی 1400 دو رقم 2200 اکه ادیب 1800 دیگر اکه مهروج انا 400 دیگر اکه امین جون رقم 4 200 دیگر اکه قهرمان جون خود 100 دلار دست باشه پلنجو داری میرم رقم 4 همه در برد دوری رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 یا 21 رقم 1 22 رقم 2 21 رقم 3 خب کنون شیپالنگو 22 22 اینم میگیریم اینم میگیریم اینم میگیریم اینم میگیریم شیپالنگو رقم 5 1 برکه بریم برای شیپا 7 برکه‌ای برکه‌ای قهرمان جون پاس دابوزی پراسو بریم برای شیپالنگو رقم 1 رقم 4 رقم 5 شش اکه و دوهای دروا اکه و دوهای رقم 6 میریم برای دروی مرحمت سدی برای سه را پاس کردیم اکه همینجا پاسی 2 و 7 پاس های اکویش کنه در اومد میریم پاس چنده خیلی چنده اکه خرمانجوز رقم نداره شینا این خسیلکه پارم دیر کرده اکه دون نمرت مقصد نداره زن شینا رقم تدادم را اون رقم خورش اکه جان میتون 100 دور اکه جان بوده دست بدون اکه خرمانجوز اکه عبدالملک هیچ کنه در شینا بدون بود اکه جان اکه عبدالملک هیچ کنه در یک 5 برکه 5 شده رقم 6 میم هیچ کنه در اکه جان باید بدون جون اکه کارتا او درگیشا اک کاش اکه میروج اگه درگیشا گام نت اکه میروج رقم 2 من دارشی 7 3 4 خلیمون 7 3 4 7 3 4 اکه میلیون در انا اکه میلیون چون در واردای 7 3 خلیمون اوه میگم کمی دام بخزا بریم اکه قراره بارا نمیدونی 7 3 خلیمون 7 3 7 3 خلیمون اکه میلیون چون لگی تو شیلان چون لگی تو بریم 5 شده 6 بریم 6 1 2 3 خلیمون 4 5 7 بریم 1 2 3 4 5 6 اون نگه شیرین اون نگه گلا داو تا که خلق کنه اکای مهروج 100 دیگه دونا اکای عبدالملک نه 100 دیگه دونا اکای میلیون 100 نفر میکفایم با کجا پارتو شدا بریم همه در بود وای کدام از کجا 1200 شو میره شاش رقم شاش 20 ها 1 12 2 22 این خلیه نو چه فرض میده رقم 4 10 5 20 اون میگه بو رقم 2 شاکر میروش از تانی کارتون نه بریم رقم 3 اکه همینجا پافتوری شیرین اکه همینجا پافتوری بریم دارچی هم اکثر شما دین
زنده و شیرین پفتو تمام اکرم اینجا رکتر کشیدن من درشی هم اکثر شما دین زنده و شکوی ما او بگه بریم به درشی رقم دیزه رقم سمی هم اکثر شما کدوم ما بریم اکایی عبدالمالی جون 700 اکایی انا اکایی ادیب جون 600 اکای مهروج 1100 میمون اکای جون اکای هم اینجا رکتر کشید نه او اکای هم اینجا رکتر کشید نه اکای همین 250 او میشیم اکای قهرمان جبه خوریشان حبت کتا شید نه بریم اکای همین اومد شید نه رقم 3 20 اکای همین اومد اکای همین او اکای دیب جدو گرد اکای قهرمان جون زمین اوپل میپرد اومدنش کنم اوکی رفت اومد اکای اینجا میکفونم رقم 4 12 5 10 6 10 7 11 1 10 2 22 شی پلنگو بور رقم 2 شاکر میگم رقم 3 اکرم اینجا پفتای شید نه اکرم اینجا همه اومد من 10 بومه اکرم وقت میداره افیرا پیش کشید نه وقت میداره افیرا پیش کشید فقط رقم 2 رقم 3 میم اکرم این پف اوکی بریم او هم اکثر شما داریم رقم 2 رقم 3 میشه پلنگو هم اکثر شما کدوم ما گلا دعوا تا کنه که فوتوفون تا کنه گلا گل ترزا کس همون تو خوش میجوش برزا کمان اکای سروجون اکادو صبر بکشه نه خورش ها گاو نیست بریم رقم 3 اکای همینجا اکای امین اومد ساعت پاوی خود تبورد مکاجون پافتور شهر همون افی تپش کشه نه بریم هم مکزخ شون شهر پلنگو در اکادیون سابقه اون میگیم اکای عبدالمجید 500 دیگه اون اکای ادیب شهر پلنگ 400 دیگه اون اکای میروز 1500 دیگه اون پافتور شهر اکای همینجا آخر اکای همینجا رکتک شهر بریم اکای همینجا رکتک شهر رقم 3 10 4 31 5 11 6 20 7 12 1 20 2 21 bu رقم 4 شاکم گیم من درس اکم اینجا کم جبی من درس او هم اکثر شما شده هم اکثر شما دید به زنده و سربلند و خانابه شد او میگیم تو در این خونه مبارک شد او به نرتون نکنیم آمین درشی به جنگیم به زنده و سربلند و شده به رقم 5 اکا همه اوز میره فرانسوی او بگوشه نه اکا همینجا اوز میره فرانسوی او بگوشه نه من درشی اکای عبدالملیک شیرپلنگ 300 دیگر نکه جون اکای ادیب شیرپلنگ 200 دیگر اکای میروز شیرپلنگ 1300 دیگر اکای همینجا شیرپلنگ 400 دیگر اون 100 من درشی او تمام من درشی 400 دیگر نکه جون خود تبرو پول نداشت نکه جون بریم رقم 5 21 رقم 6 20 7 12 1 22 2 او
سه کرول سه 11 4 خاکی کنه او شاکر میروش برین درش غوص میتونه من گیده که میروش نگم اکای سرودوز خیلی شیفانجو رقم رقم صاحب میگه رقم خورش بعد اکای همون خطوز او شده شینا اکای وقتی ابو سیگار سه ابو سیگار می اکای میرسه ابو سیگار می اکای جو شو شینا هم اکثر شو شیفانجو هم اکثر شو خیلی نفسیم دوبرو حاجال وات میره دارشی رقم سه میریم رقمی 65 اکای عبدالمجید جان ما صد دیگه نکنیم ما اکای دیب آقاد میونا اکای مهروز شیپانه 1700 دیگه دونا اکای علی جان اکای امی جان 300 دیگه دونا بره درشی بره رقمی سه رقمی سه اکای توشان نقطه شدی سه 23 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 هم اکثر شو شیپانگو 10 رقمی 1 او میگه شیرو نه 11 رقمی 2 ای نارتون شیرو نه 11 شیپانگو بو رقمی 3 پراویلا 21 11 پراویلا او شو اکا عبدالمجید جان هر رقم شیدر فاکتورن اکا جون ما اکو لایک بزن شیپانگو التماس یا لایک بزن شیرو نه اکا جون ما یا لایک بزن بخاطر یک لایک با همین خاطر که آدم کم شیپانگو یا لایک بزنه تو دارم اکادمی یا لایک بزنه شیپانگو اکا آدم خود دوست دارم بری اکا عبدالمجید جان قبل شیپانگو هم یا لایک بزنه شیرو نه 11 آدم شیرو نه اگر یا لایک بزنه که 10 یا 2 تا یا تا کدومی خالق کنه قدردانی کرده زاد نه داشتی او یا که از ماجرا پافتوش تو شدن میری داشتی من اکادمی من میره رقمی 4 3 زد رقمی 4 اکای انا ادجون او شامگن شیرو نه او شوا گاب تمام هی اکای انا عبدالمجید جان شیپانجو ساده پارت اکادمی ما اکای ادیب شیپانا او میگن 400 گردون اکای مهروز گاب تمام شیپانا 1500 گردون اکای علی امین جان 200 گردون میل داشت همه دا بود با شیپانگو 8 و 11 آدم یک دونه تو لگنه از زنده و اکای ادیب او رقم 4 خاک 21 رقم 5 رقم 5 او 22 6 رقم 6 10 7 رقمی 7 اکادون رگ روزه کرد 20 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 او اکای میروش سه توز او شاشه پلان سه بیز وقتی با سه توز رو که دیل و او میشه نزدیک میشه وقتی من دست او شامرین میلیونی 22 شکسته بود که شیر نه میلیونی 22 شکسته بود کردی میرین دال شی فلانگو میرین دال شاکجون ما میرین دال شی بورسی میشی هم اکثر شما میرین دال شاو هم اکثر شما شیرونا چیا کمی جون ایفیل جوی لایک اخی میرین رقمی سه همون جوی که انتگاه که بودی میرین اکای سوروب فهمید پاس شیپانجو خوله میشم میرین جوی خاک ما امر معروف کن ایو میرین اکای عبدالمجید جان پافتویا کجا اکثر کشه نه میرین دال شی انا اکای ادیب جان شیپانان 200 دیگه دونا اکای میروز با سه توز دادیم 2300 2100 روپیه دیگه دونا میریم رقمی بچه نه کش گفت گیرون اکای عزیز روز موتیا بچه ترم بخوریم موزه پیش بریم میریم
رقم 4 اکای علی جون 100 روبل دیگه اونا اکای عبدالمالی جون یک کلیم 1500 روبل 1400 1200 روبل دیگه شیرنا بریم بریم داشتی تا هم افیل شده یک من بچه دا افیل برنز خیلی افیل بخونه اومد شیر پلانگو میریم رقم 3 همدا برد بوری همدا پیشروی میریم رقم 3 20 رقم 4 20 رقم 5 اما کسان شیر پلانگو 22 اکوی علاکی زنه رقم 6 22 شیر پلانگو رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 شیر پلانگو 22 و 22 رقم 5 6 برا کرده و 23 مرحمت برا بدون شیر پلانگو 300 روبلی گام زکای سمیجو زمین اکی انا قهرمان اکی سورو اختار کجا میشه شیر پلانگو صبر میکنه میشه در کون سرخم میریم اکی میروش 2 هفته درو شیر پلانگو برا میدونیم اکجونی ما براش رقم 5 رقم 6 اکی میروش او 2 هفت بریم یک سه دوباره پاس شیر پلانگو نه بالا درست سادی مرحمت شیر پلانگو رقم 1 3 4 سوی بوش اکی ارومیجو جوز هم کشید نه بریم اکی علی رقم 1 یا بچه اکی عزیز ببو خوب بچه موزی باره مخلوق کمین بریم اکی امین 3 بریم اکی امیجو رقم 3 اکی امین دیلدورو رقم 3 رقم 4 اکی علی جو یک اختر 2 هفته بوزی یک اختر شید نه نفهمیدم 2 هفته صاحبش اکی علی درو وارگی شید نه این صاحب شکا ها یک اخی سه اکی امین جون 4 هم بدون شیر پلانگو رقم 4 اکی جون ما تمام اکی علی جون رقم که رقم 1 اکی جون میریم صاحب رقم شید نه رقم 4 شیر پلانگو پایین شد اکی جون یک لایکی زیر کنیتون شیر نه یک لایکی زیر کنیتون یک لایکی زیر کنیتون شیر نه کمی لایک همون شیر ما میاد کمی اینترنت بس کنم نه اکی امین جون خالی نشدم اکی امین جون چور گاب نیست در همین جایی که نویسه که بازی صدربرد اما پایینش کنوکه لایک همه چی لایک میشه هم اکی سخت شما کردن 1800 روبل او شاشره نه 1800 روبل او شوا ها یک عیشوت میروز گاب نیست یک عیشوت میروز بگیم گاب نیست بریم رقم 6 اکی امین جون 200 روبل رقم کشه نه اکی امین جون 200 روبل شیر پلانجون در اکی جون مسابقه اکی قندم رکت هم کنیم بریم اکی میروز 2 هفته یک میگه میخواد 2100 شیر پلانج میمونه تا کجا ما که باشی انا 2100 میرسه 900 1200 دیگه شیر نه گپ تمام اکی امین جون رقم 3 رقم کنیم اکی امین خمون او شدیم اکی او شدیم میریم او شدیم بله او شدیم اکی امین جون اکی امین جون اکی امین جون میگو اکی امین خیلی اکی امین جون او اکجونو روزی 20 چندم 27 من 28 من ایده شی پلانگو اگر میگن روز اید کو روزا گنیکوس 2 سالا گنوتم وقت نمیشوا اکمال خالی گفتم نمیدونم انا اکی امین جون نیست اکی امین جون چون دادم اکی 200 رو رکتا که شیر نه اکی امین جون اکی چور اکی امین جون اکی چور 200 پارت شیر بوزا بکفونیم اکی امین جون کجوشی شیر نه اکی جون جدات میکنه اکی جون پارت شیر نه پارت اکی جون بگیرم اکجون ما هداش میکشه اکجون رو 10 نفر شیر پلنگو اکای سهراب جون اما چه توخت همین رقم خورش ها اکای سهراب اودم یک بار میگن شیری نر اکجون خوزی رقمو هم زنی تا خورش اکای قهرمان داخل رقم چی بانه اکجون ما چی بانه اکای همینجون کجوشی اکای رقم شیر نه نه اکای رومی جون اکای 170 پیش رقم شیر نه
او اکاس اکا امیجون کجا شدی اکا اخدا پول پارتام اکا هی پرابلم ایدا بله اکا رو میجون اینجا نه اکا اینا اکا رو میگه اکسو میجون میتونه اکا امیجون شیر نه کجاش اکا جو همه فیل بابا چه جواب شیر نه Oman aka میجا می آواز می فهمش بیا او بوشینا aka میجا آواز می فهمش بیا او بوشینا اوه همین افی تا پیش که durmadı yok aka میجا bakdı az o mundu dida bakdı ya var sarı yak sual bari huzuru marda gol verin aka میجا هم بدون افی را پیش شیر نه aka میجا افی را پیش شیر falan بریم رقم 6 هم آدم برد بوری رقم 6 11 رقم 7 10 رقم 1 هم مقصد شیر نه 21 او میگه شیر پالانگو 2 12 رقم 3 10 رقم 4 رقم جون 22 رقم 5 20 شیر پالانگو بور رقم 4 او شاگه به رقم 5 او میگه اکا امین همین وقت میدرو اکا پول همه پات افیت تو بک شاید سر بدرو شیرینا یک عمر اکا جون ما افیر خفایا یک عمر مختنمی یک سوال جلب من شیرینا بریم دارشی رامل اکا رامل اکا شیرینا اکا دا چند دارم اکا دا 200 شیرینا بریم دارشی او میگه من شیرینا او میگه هم اکساق شما اکا هم اکساق شما دیم ویلا بوله تریزا کس همون نوش نخوش جوش برزا او بریم دارشی رقم 6 من شیرینا رقم 5 توی اکا امیجون همجا اکا امیجون بریم اکا هم اکساق شما شیرینا اکای عبدالمالیک شیرپنجاه هزار دیگر نوشینا اکا دیجون او اکای میروز شیرپنجاه هزار دیگر نونا ابا اکا با جوانه تو اکا او با خوفایوکا گیمارو شیرینا اکا امیجون 302 هزار دیگر نونا کارتر زاد شیرینا من دارسی رقم 5 20 اکا امیجون من فهمت بیا او بوک شیرینا رقم 6 10 رقم 7 21 رقم 1 او 21 رقم 2 21 رقم 3 21 خونه توبه رقم 4 24 تا 21 زی 21 اینا میگیم دسادربلی برا سویبو رقم و کجونوی و دسادربلی برا این نار توبیده یا که او فهم جنوب تو روزی 27 اید بوده بدی عرفا انا ایدی عرفا کدام روز اید روزا گرد دو سویبینوش بخشش شد اکا دومایی 5 6 7 1 2 3 برا کده اکا دومایی رقم 6 رقم 5 برین دارشی اکا امیجون 4 تا بدون اکا امیجون خایا ایفیش پشده نارد بیم اکا امیجون اکا امیجون ایفیر پیش کن اکا امیجون وقتی پل پارتوم ایلتوس درماد یا ایفیر تبدو کش یا درماد ایفیر تا آخیش پی جختن کش اکا جون برین دارشی زنده و سربالان و شرنار زنده و سربالان خونه آباد باشین او میگیم برین دارشی او میگیم هم اکساق شما شرنار هم اکساق شما رید biz haftanın ilk vakti çocuksan başa mevzum uçlar diyorsun. Mas dat lekker pul part hem pul part بگو اس کبود رو انا افیت پیش کن
خیلی میاد میگه پول اومد تو هم وقتا که با دیوار میگه وقتا فقط افوج خفا و کار نکنم میرم رقم یک ای او یک 27 رو دی وحدت تاجیکستان بودن ها تاجیکستان با پیش اون میگه میریم حویله های قندم اکه عبدالمالی جان شیپنان جان نمانت اکه جان 600 روبل دیگر اکه امین جان 1800 روبل دیگر به 1000 آف شاکده بزن شیرون رقمی یک رقم یک 10 رقم دو 21 رقم سه 11 رقم چهار 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 bu رقمی 21 چی چقدر عبدالمالی جان بریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم شیر پلنگو با وراشه با بله اکه عبدالمالی جان چی چقدر جان بریم شیر پلنگو وراش رقمی 2 رقمی 5 وراش 600 روبلی 2 5 وراش ای 500 روبلی توید بخشش اکه عبدالمالی جان چی چقدر جان شیرون 500 روبلی ورا بدونم اکه جانو اکه جانو 500 روبلی ورا بدونم شیرون ورا اکه عبدالمالی 5 هم بدونم ورا اکه عبدالمالی رقمی 5 اکه ادیجان پول پس کرد اکه جانو دوباره پس شیرون جابریز چه خوله برد ای هنی یک سه هفت چور ورا 500 روبلی شیرون اکه امیجان نمیدونم اکه جان رقمو نمیدونم پس کشه پلنگو بکشن شیرون بریم یک سه یک سه چور هفت اکه امیجان رقمی هفت بریم یک سه چور خولیمون اکه قهرمان برای 500 روبلی شیر نمیدروی اکه امیجان 7 درو واردون اکه امیجان 7 درو واردون بریم یک سه چور شیر پلنگو خولیمون برای 500 روبلی شیر پلنگو رقم یک سه چور خولیه اکه قهرمان رقم یک اکه قهرمان رقم یک میره دارشی دو سه چور خولیمون شیرون اکه امیجان سه اکه امیجان سه امیجان دیلدارو سه چور خولیمون شیر پلنگو اکه جانو ما هم اکساکشون اکه جان یک لایکی بزن التیموس یک لایکی زن لایک ها را خیزون شیرون لایک ها را خیزون اکه جانو ما برین دارشی 10 بودن یا لایک زن خیزون 10 بودن 10 لایک میشه شیرون ایدو برین دو سه ای نه توش دو نشونو دیم دو نشون هرچه برین اکه امیجان دیلدارو شیر پلنگو رکتر که دو نشونو سه چور خوله 5 6 7 1 2 3 ای نه تو میدونم 1 2 3 او شیر پلنگو بومگون رو دید این روزا گیم بری رقم 5 اکه امینجان دیلدارو این رقم 5 بخی رقمی انا اکه عبدالمالی جان بری اکه عبدالمالی جان رقم 6 اکه عبدالمالی جان رقم 6 100 روبلی دیگر دونا بری رقمی 7 اکه انا امینجان اکه امینجان رقمی 7 شیر پلنگ 1300 دیگر دونا بری اکه قهرمان اکه امینجان رقم که اکه قهرمان جان اکه جان 500 رقم که شیر نه 500 رقم که اکه قهرمان اکه امیجان دیلدار رقم که شیر پلنگو میپرته میکفون شیر نه درونیم 1000 او شاکده بزنه میریم هم اکساق شما شیرون هم اکساق شما دی اکه انا امینجان پولش اومده
رقم 3 یا پولش اومده. تمام اگه قهرمانی اجرا بکشه فلان اجرا بکشه. Хама кисак шо акадон як лайки зане илтимос. Эй паркада эй лайк дар кила эй лайк мазика тамом лайкинг میگه شیر پالانگو لایکینگ. بریم. نه خدا акадонو شیر پالانگو یک لایکی زنه اکه قهرمان کیوش شیر نه. او اکه قهرمان جون پولش اومده. 5 کار دوریم هزار او شیر پالانگو رقم 3 چون اکه قهرمان جون اومده شیر نه. بریم. همین لایک نمیویم. حالی من نشون آخه در تلفنشون دادم شخص شد. او بریم. رقم 3 خطی رقم 5 خطی دو خطی که 5 سال میگه کجانو کافو بریم هیچ کنار رفت. رقم 3 12 5 یک عبدالملیک اکه همینجا گفتن من میرم 11 75 سالی رفتگی های رقم 6 رقم 6 11 75 سالی اوکی های اوکی های رقم 7 20 رقم 1 20 2 11 آنها 20 20 11 هم بگیریم 11 هم بگیریم 12 هم بگیریم اینم بگیریم شیر پالانگو این هم نه شیروی نه 1200 برا شیر پالانگو اکاجانو هم اکسا شد شیر پالانگو 1200 برا شیر پالانگو اکاجانو 1200 برا شیروی نه او گفتم بابا قند میگم همین زمان میگه نخونی پروژه تو میساش بولسی ممکنه میگه اکا 1200 کیلومتر 5 7 یک برا شیر پالانگو اکا میلیون 3 ای نری براش رقمی 7 رقمی 1 اکا میلیون رقمی 3 اکا مهروج رقمی 2 اکا مهروج 2 اکا عبدالملیک رقمی 6 اکا عبدالملیک رقمی 6 میریم 5 4 خالی مونده ادامه بریم ای میدان رقمی 5 4 دوره 1200 روبل خالی ای مرحمه او 4 لایک شد اکا من ادمنستراتور تا 20 لایک نکرد تو کپاس سوپر مارکت کی значит مخولش اکا اولی کپاسو هفت شده یک میشه پالانگو 5 4 خالی ای اکا عبدالملیک جون رقم بکنیم اکا امین جون رقم بکنیم اکا یک لایکی زنه شه پالانگو او ای خدا چی شد با من اگر شدم دیوانه ای خدا چی شد من دیدم چونی ترا هیچ کس بولی دمیتا مردک بود خلیق فکر اکی شوخی کرده گایی اکی باشکی نمیاد بودی زنجی بگی لایکا بکنم دا بری اکی سنتیا لایک زدی مردک بودی اکی سمیر ای خدا چی شد با من مگر شدم دیوانه بریم hangisini زنده باش اکر زنده motivat sametida şey falan motivat samet şeyler motivation یک دو سه چهار پنج شش سه بود چهار ما مونده چیکار نفهم نکردیم رقم 3 اکای همینجا پولش اومد او شدیم اکای میرو 600 پاوند شیپلان 400 دیگه اونا اکای عبدالملیک جون 1500 شینا 500 شیپلان اونا 1500 جمع میشه 1600 400 روبل دیگه او 2500 جمعی 1200 جمعی 1200 جمع 5000 رو شما بریم دارچی او اول گرمون کردی بعد gözgirti bozulur özgür baş چه اول چقدر بدیم بریم شیر پالانگو دو خطی هزار کی میره میریم
акаҷоно як лакиро зер мекунем патон паедим 5000 то вигриш ошава мерем акаҷоно як лаки мезанем шерои нар як лаки мезанем шерпаланго як лаки мезанем бузар сар мекунем шерои нар ман акай ҳаминҷо гуфтаи ман 72 бо ҳазорӣ рафтагианд 72 бо ҳазорӣ окей 72 ҳазорӣ окей мекафонӣ акай ҳаминҷо омадӣ акай абдумалик хатиш кана мера акай абдумалик акай абдумалик хати рақами 3 намера ҳазорӣ акай абдумалик хати рақами 3 ҳазорӣ намера шена набошам мекафонум акай ҳаминҷо омад акай ҳаминҷон ҳазорӣ бурен охир ҳазорӣ бурен шерона 5000 ош шава ако лайкро фаромӯш намекунем мо бо шумо мефахрем акай аминҷон дилдоров омад акай аминҷон дилдоров ака киҷо шуд кафо мерем ягон кас хати ғайр ҳамин ҳеҷ кас дигар нарафтум мерем рақами 1 да 36 окей акай ҳаминҷон ясими окей шена ҷавоб кафонуш акаҷон рақами 2 окей рақами 2 11 рақами 3 20 рақами 6 рақами 6 10 7 6 ау 5020 хадиза правильно о шавака аминҷон дилдор астани карто баъд издед патом исчез рақами 4 паедим мере дарши ҳама каса хушон акаҷоно як лайки мезанем шерои на акаҷоно як лайки мезанем шерпаланго бозира мебарем дарши ҳама каса хушон одена ҳама омодаган эфиёмо пури одама э зинда бош акани ми ҳама вақт эфи пури 11 одам тамошобӣ бошад ки вақт одам афсӯс бишавад бо картакиши одам дигар мешавад нигоҳ вақти 11 одам карта хӯш киша мекаша ман одам ӯ намекашам карта хӯш киша мекаша мере дарши акай 1000 шуд акай абдумалик метавонем мере дарши холишан акон шака қаҳрамона дим акай санаяк акай сӯроб сар партага ба акай самир ба акай русак ба акай аминҷон мерем акай абдумалиҷон 400 доштӣ мешава 1400 акаҷон мемона акаҷони ма ки боша 1200 рубли дигар акаҷон мерем 1000 акай адиб нестаем мерем акай қаҳрамон ҳаминҷа шернар акай қаҳрамон ҳаминҷа акаҷон акай меҳрӯш 200 ҳама каса хушон шернар рақами 4 акай аминҷон 1200 мерем акай қаҳрамон рақам бутунбаги шернар оля акай аминҷон акай ман хушон ҳоз метавонам акай аминҷон сабр мекунед хитамаси акай қаҳрамон рақами 1 кадабози пурасой мегир акаҷон акай қаҳрамон акай акмалҷон ҳоз ҷош дага акаҷон акай ромиҷон акай қаҳрамон акай суҳроб набоша хити шена акай суҳроб ҳаминҷа акай суҳроб набоша 100 акай ромик метавонем акай давошата мерем баъди ва акай аминҷон акай ромик рақами 1 сера бутумуд ака акай ромиҷон шерпалан ҷавоб метаҳем окей мемона 800 рубли дигар 1000 дошт ака мерем акай ҳаминҷон тайёр шуд акаҷон навбати хитаба акай акмалҷон хушон шернар рақами 4 бале баъд ҳаминҷон хит акаҷон 21 рақами 5 11 рақами 6 21 нартону шерона рақами 7 10 рақами 1 22 рақами 2 10 рақами 3 11 бур рақами 1 акар ошавага мебар рақами 2 ау мегӯяд шерпаланго ау
Gil da böyle reza kasa emun olsa hoş mu yoşun bu reza. Au bugün şöyle au bugün. Ham aksak şöyle şöyle ham aksak şöyle değil. Zinda o sarbalandı konabo düşün. Bugün verin. Ana ha. Akajon'u ma guftam baba kandım like رو زیر کنید تمام برید akay رو میگه شما au برید akay سرمجون زنده باشی akay ده کدی akay مجون هزار دیگه دونا akay رو میگه پلان 1200 دیگه دونا akay مهرو شه پلان او akay امیجون 1100 رو دیگه دونا رقم 4 برید درس رقم 2 رقم 2 11 رقم 3 au 20 هم اکسپشن شه پلانگو 4 20 رقم 5 اکا عبدالملک مو 20 رقم 6 اکا عبدالملک مو 30 رقم 7 22 رقم 7 20 شه پلانگو بو رقم 6 او شامل وکرا بریم داش رقم 7 او میگه اکای مهروجون پاسوری شه نه اکای مهروجون پاسوری پاس گاب اکای مهروجون خوشون شه نه زنده و سربلند و شکجون اکای امیجون دیلدور همیشه اکای امیجون دیلدور هم اکساق شما شه پلنگو سیم добру пожаловать میره دارشی اما خیلی بخیر تو بسیار اوچ میگی بریم اکای امیجون دیلدور همیشه رقمی هفت شارس در رقمی هفت بریم گاو نیزن سلی اکای عبدالملک 800 دیگه دونا 1400 دیگه بخشیش 1400 بریم اکای رومی 1000 دیگه دونا اکای مروجون شون شیرنا اکای امیجون 1000 دیگه دونا بریم اکای امیجون همیشه اکای امیجون او اکای امین همیشه شیرنا او اکای امیجون رقمی 27 خولیه کدومشو میگی شیرنا 27 خولیه تمام اکای اکمالجون شیرنا اکای دختی بریم اکای امین 27 خولیه شیرنا دو اکای امین دو کی باشن انا 4000 دوشی 3900 اکای اکمال رقمی 7 تا بگیر اکای اکمال اکای اکمال رقمی 7 تا بگیر اکای جون راکت هم بکنیم گیرتان اکای امین جون چانسون پارسون تا 3 راکت هم بکنیم بریم دارشی اکای اکمال جون راکت هم بکن شیر نه اکای جون راکت هم بوزه بارن شیر نه او زنده باشه شیر پالنگو زنده و سربلند خونه آباد باشه توی در این خونه مبارک شد این اکای امین جون دروغو هستی 3000 دا اکای اکمال جون چخم فایخید راکت هم شیر نه اکای جون راکت هم بکنیم دارشی رقمی هفت او میگیم هفت 20 یک 22 2 20 3 22 4 21 5 11 6 20 22 22 یمگیم شیر پلنگو یک خمی یک رقمی 3 ورق شیر پلنگو بریم ورق بدونیم 200 روبلی ای 300 تویز ورق رقم یک 3 اکر همیجو خود 900 داریم بریم ورقش رقمی یک رقمی 3 شیرون هم بریم دارشی ای ناره اکر عبدالملک رقمی 6 درو اکر عبدالملک رقمی 6 50 درو بریم اکر اکمال که جوشی شیرون اکر او بریم اکر همیجون دیلدور رقمی 2 اکر همیجون دیلدور دو رقیتان 4 تمیتون اکر همیجون ظهور رقمی 4 بریم اکر اکمال هفت تمه گیر اکر اکمال بریم دارشی او یک نشون دو ایتم شیرون همه در بود بولی رقمی هفت خولی مون شیرون رقمی هفت دواره خولی مون استن
Akajon raqami 7 ham bigir akai akmal so'yib shay. So'yib raqami 7 varaz sarish bigir takajon. Au. Na giyat akajon zo'r bete. Gabre takajon berin. Hamma qisaq sho'shirlar, hamma qisaq sho'y. Aka akmal raqami 7 davagi şeyler karta var. Ben darshi. Au. Akmal fiyat peşkön. Akmal. Bugün rakam 7 da var. Rakam 2 3 4 5 6 şamaga da rakam milyon düşmüşak. Ben darshi. 7 da var bigir aka. Tamam berin. Akay akmal. O 15 vaka. خود دا برات اومدی او ماشین 400 دومگر اکا میلیون شیپران 800 دیگه دونک ای تو 700 رو دیگه دونک جون بریم اکا عبدالمالی جون شیپران 1800 و 1400 شکا جون 800 دیگه دونم من دارشی اکا اکمال اکا میلیون 600 رو دیگه دونم من دارشی اکا میلیون رقم 2 اکا میلیون 600 اکا میلیون رقم 4 700 رقم 65 800 اکا اکا او من دارش همه دا برد دوره 1800 رقم 2 میریم رقم 2 11 3 21 4 20 5 10 6 22 7 11 11 bu رقم 6 اکای عبدالمالی جان شاشه پلاگو هم اکساق شو شیرنا اکو یک لایکی رو میذاریم شیرنا او هم اکساق شو نکجانو هم اکساق شو دید زنده و سربلند و خانه آباد و توی در این خانه مبارک شد برین دارشی تو که خوشگلی تو که دلبری تو که از همه زیباتری برین دارشی میدونی تو شکل روم سفید اکای سامی تو 5 میزن کو اکادم هم اکساق شو دید اکای اکمال پاستوری اکای اکمال جون شیرپلان پاستور می برین دارشی رقمی 7 برین دارشی اکای عبدالمالی جون 800 داشی 1800 1600 1400 گرم کارتا بازی پاستور اکای اکمال جون بازا بردن میگن اکترانگی اکای روما 800 دیگه دونا بری اکای امی جون رقم 2 500 دیگه اکای امی جون رقم 4 600 دیگه اکای اکمال جون رقم کنین شنیدی بری رقم 7 10 1 21 2 10 3 22 4 10 5 23 6 10 bu رقم 5 او شاکر میگم میره داشت رقم 6 او میگیم هم اکساق شو شیرنا هم اکساق شو داریم زنده و سربلند و خونابوش تو در این معرکه مبارک شد او میگیم ای زنده و سربلند و خونابوش شیرنا او گلنده او پاک کنه که فوکفار پاک کنه شیرنا برین دارشی او لکه میلیون هم لکه مردم روی کمشی من میره شیرنا بیگو ترس وقت او میگیم میریم هم اکساق شو شیرنا هم اکساق شو رقمی 7 بریم 6 تویست ای زنده و شکوی ما زنده و سربلند خانه آباد و شمیر دارشی رقم 65 اکجان 2800 اکای عبدالمالی جان 2400 داشتی اکای روما شیرپلنگ 600 دیگه دونا اکای امی جان رقم 2 400 دیگه
اکه امیجان رقمی 500 دیگر اکه اکمل جان 300 روبل دیگر پول دوم من درش رقمی 6 اکه اکمل جان پول دوم رقمی 6 20 7 هم اکثر شد شدن 21 او میگه میریم 10 2 20 3 21 4 هم اکثر شد که دورم 10 5 او 20 شد پلنگو 21 اینو میگه رقمی 7 رقمی 3 برا که شد پلنگو 300 روبل برا 7 تو 3 برا روح بفهم اکادون هم اکثر شد یک لایکی هم بزن شده نه 7 تو 3 اکو لایک بیسومای میریم رقم 1 میریم اکای عبدالملک 9.65 زنده باش اکادون ما میریم رقم 241 سوی باش 241 یک کرد اکای رو بکنم 241 برام 2 شد پلنگو اکای امیجان دیلدار رقم 2 امیجان دیلدار رقم 2 میریم رقم 1 4 سوی باش 1 4 یا اکای امیجان ظهور بدر اکای امیجان ظهور رو شیر پلنگو بین میدان رقم 1 4 خوری مونده ساعت میریم اکای امیجان ظهور همینجا شیر نه 1 4 خوره شیر نه او هم اکثر شد شیر رقم 1 4 خوری مون او اکای سماد 1 گاب نیست اکای سمادون رقم 1 میریم دارشی رقم 4 دوباره خوری مون میریم رقم 4 خوری مون اکای سمادون رقم که میریم دارشی 1 4 اکای امیجان نمیتونه یک گیری تموش اکای امیجان یک گیری تا 4 اخیر اکای امیجان چوی قدری جامعه شینار یک گیری تا شینار میریم اکای عبدالملک رقم 65 اکای جان اومد 2800 2500 200 دیگر اونا میریم اکای امیجان رقم 2 100 دیگر اونا اکای امیجان رقم 4 200 دیگر اونا اکای امیجان شانس تمام 300 اکای امیجان 300 شینار 300 اکای جان میریم اکای امیجان افشار پیش بکنیم شد تمام اکای امیجان یک اون افیت خفا یک اون افیت اکای مخ خفا یک من اکای سماجان اکای که موزه کفونی تو از ما خبر ندارد هستنی دل خبر ندارد همین اونا شما برا عروس باشه امیده پرسه و امیده بگوزه استغفرالله ببینم بای بوشا مدینه حق نظر آبوشا که انا عروسه اونا شما جان درها نکنه پس برید شیر پالاگو رقم 500 میره شیر نه برید دالشی اکای سماجوک جوشی نه من اکای روما رقم 3 و 4 میرین 3 و 4 اوکی تو از ما خبر ندارد کجا هستنی دل نر ندارد میرین اکای سماج جوشی شینا هم اکسا شما از آبش بزنم اکای رومیک اوکی گفتی 3 و چند اوکی گفتی شینا 3 خطی 4 خطی 7 دادی دو کاتو سگرد شینا اکای سماج جوشی دکا جون 5 6 پا تا 5 6 پا اومد 500 200 اونا اکای رومی کدوم رقم پا گفتی میریم رقم 1 3 و 7 گاب نیست رقم 1
21 2 23 10 4 aka میلیون 22 5 26 21 7 20 bu rakam 4 aka میلیون oşa mene další au ham aksaxon şerinar akadona всем добро пожаловать всем добро пожаловать на канал Андрей Тринкатежи. Надеюсь, что этот канал вам будет понравиться. Акадона бедер лайк бедер шерина. Акадона я лайки дан кан жон мурохат кна. Я буге ки мо ададори касан лайк десян. Mene další jo hast. Ol akay samajon akam khole şepanajo. Da o şabres yakın odan akajon hiç kavuşa nesa. Ay pay vereyim. Au megan şepalango au megan şerina. Ham aksak şu akay samajon dusal bu rasma vereyim. Akay ana Avdumalijon 2000 دیگر ماشینا اکای روما شیپالان 400 دیگر نمونه اکای امیجون شیپالان آود میمونه اکای امیجونی رقم 4 انا 1900 ماشینا 200 داشتی اکای اکمالجون شیپالان 200 دیگر نمونه برید دارش هم اکساق شون شیپالان و رقم پایمیم او مگم نمیرو خاندان رقم پایم 22 در شش سه دم او هفت 20 یا گرانگ دوستتون بیاد 11 رقم 2 22 3 11 4 20 شیپالانگو بو رقم 5 رقم 6 او شامل دارشی او نیورهای خاندان خوش آمده شیپالانگو خوش آمده جانون لبا پیش پولی کور برو قطعی نریجان سردله لبگردی لو او مگه توی کنم پولی نریجان بگردم که نمیشری لبگردی که بخون او مگه من دارشی هم اکساق شونه که دونم زنده و شکوی ما زنده و سربالا باشیم برید دارشی ناز بکنم اکه همیجون برید باز حضور رو شیرن دواسته برید شیرن داک سریج گاب نیست شاکس در هفت برید اکه دومالیجون 2400 اکه رومی 200 اکه همیجون دیلدار و پفتور اکه جون برید اکه همیجون اکه 4800 اکه اکمال 200 داشتی 100 دیگر دونه اکه همیجون دیلدار و شیرن پفتور اکه برید پس گاب نیست اکه همیجون خوشون شیرن زنده و شکر جون اکای سماد همیجا اکای سماد نتام گاب نیست اکه همیجون اکای سماد همیجا شیرن اکه هم اکای سماد نباشه داخل میتون گاب نیست پروس اکه داشته بود اکای سماد همیجا اکای سماد اکه همیجون حضور رفت شیرن نیست اکای سماد اکه اکمال رقم 2 هفت او میشیم 2 هفت او میشیم من دارشی او میگه شیرن اکه همیجون 800 رو دیگر اون حضور تا روی کن شیرن من دارش همه دا بود بولی شیپالانگو او میگه من رقمی هفت میریم رقمی هفت 12 رقم 1 ای او 3 کرور لگه جا 1 3 کرور او شواکه رقم 2 21 3 20 4 11 5 11 6 da 20 bu رقم 1 اکه اکمالجون پفتور باشی اکتا کشیدن بریم رقم 2 او میگه شیرین او میگیم هم اکساق شون شیرین هم اکساق شون شیپالانگو پفتور تمام اکه اکمالجون شیرین عیدی میره اکتا تمیشون شیپالان عیدی میره اکتا تمیشون اکتا شکنیم نه زنده و سربلند و خونه آباد و توی در این خونه مبارک شد میگه بریم اکه رو میتونی سیالی چو گاب نیست
برید درشی زینده و سربلند و شکلی رو رقم 2 اکاک مردم رقم کشینا اکا عبدالملک جان 200 اکا رومیک شیرپلنگ انا 600 اکا امین جان شیرپلنگ برآمده اکا امین جان رقم 4 700 اکا اکمل شیرپلنگ 400 روی کلبشی میرم برید درشی رقم 2 رقم 2 شیرنا 22 رقم 3 20 4 رقم 4 11 5 رقم 5 10 6 رقم 6 21 7 رقم 7 21 رقم 1 22 شیرپلنگا 300 روبلی برام اکوی برادرم مرحمت 300 روبلی برام داریم رقم 1 رقم 2 برکا دو نشون درسه میریم اما رقم 400 با شیرنا اکا اکمالم 200 روبلی دیگر بونم بریم شیرپلنگا برای شد رقم 1 رقم 2 نشون درسه میریم اکا عبدالملک 56 اکا عبدالملک رقم 5 رقم 6 بریم اکوی برادرو رقم 7 3 4 خوله شیرنا 7 3 4 اکا اکمل 7 اکا اکمل رقم 7 3 4 اکا همینجان 4 همینجان رقم اینجان تمام گرم نیست رقم 3 4 خوله شیرنا گرم نیست اکا امرو رقم 3 اکا امرو رقم 3 شیرپلنگا 4 مخولیمون او اکا امرو جان 300 رقم که شیرنا بریم درشی اکا همینجان 4 هم بگیری شیرنا او دونه اشکی من او بریم درشی شیرپلنگا هم اکتا شما نکنیم سیم добро пожаловать سیم добро пожаловать اکا همینجان ظهور رقم 4 هم بگیری بریم درشی هفت تگیر طوری خوری اکا همینجان افید پیش کشیدم بریم رقم 2 نشون درسه بریم 4 اکا همینجان 1800 آشا کدام داشته نه 4 7 چوکی اکا همینجان 4 7 اوکی 500 بریم اکا عبدالملک 5 6 شیرپلنگ 1600 نمشیدن بریم انا رقم 7 اکا اکمل رقم 7 اکا 100 پرتو اکا امرون به پرتو اکا همینجان رقم 4 میمونتا 400 روبل دیگر بریم درشی اکا امرون اکتا کشیدن او زیده کشیدن سخت شماده اکا امرون پروش اومد آمد کدوم بکن شیرپلنگو کدوم بزن 1800 رو شما بریم 7 و 4 اوکی تمام گرم نیست بریم رقم 3 اکا امرون رقم 3 11 4 20 5 22 6 20 7 11 1 22 11 او رقم 5 اوشا شینا اکای عبدالملک هم بگیم بریم در شیرپلنگو او میگم اکادون ما هم اکساق شون شیرپلنگو اکادون شما دیگه یک لایکی رو زیر میکنیم شیرونی نه یک لایکی رو زیر میکنیم بریم او اکای قهرمان او میگم اکای بحری شون شیران اکادون هم اکساق شما دیگه بریم
اکر اکمادو اکثر اکتیم هم اکثر شما اکدون یا لایکی زن شیطانگو او زنده باشه اکر ادومک خوش مگه اکر با هجون است شیطان خوری اکر رومیجو کاش من هستی سرو ایمان چی اکر سروجو ای تو جو آخر رقم خوری بود نبود اکر بخیر رقم بتو میری اکر اکمادوش اکر ادومایجون میمونه تا کجون 1600 داشتی 1600 جمع 1800 1600 جمع 1800 3400 کارتا 3200 دیگه نکجون می داشتی اکای روما رقمی یک سه 400 دیگه اونا اکای امینجون بس اکای امینجون رقمی 4 300 دیگه اونا اکای چند پاوند میگی 600 پاوند 400 دیگه اونا 600 اونا اکجون تو 400 دیگه تو می داشتی هم اکسا شو شروع رقمی سه میریم رقمی رقمیش بلا کارتا دل خاطر کشیم چی اکو من کارتا درست کشیدم ابراهیم کارتا boz سلام علیکم اکا ابراهیم جون هم اکسا شما کوی ما هم اکسا شما دی او چای همین او توری بلا میری شکر خدا که ابراهیم جون صدیق ما کجا رقمی شاش 21 هم اساس تین رقمی ها شما شرونا 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 21 21 اینا میگیم پراوینا اکو رقم 6 رقم 1 برکا هستن حالا چه کارو میگه اصلا که شینا من داسی اکای رومی چوا اصلا که شینا دوره میری سورو بشو اچل آمد اکای سورو خودش هم تو دیگه شی پلنگو براش کو براش رقم 6 رقم 1 من داش اکای قاعده اکای سورو یا رقم تو خولیا باز خولی باشه قبل نیست اینا برام دو شی پلنگو سویبو رقمو 6 1 برکا من نه توره که میری اکای رومی اکای عبدالمالی رقم 5 میره شی پلنگو اکو رقم 3 خولیا رقم 2 ها برام دو رقم جو مدره شی پلنگو سویبو رقمو نه وقتی کو بینیم خاطر نکردم شما بریم اکای اکمال 7 دو اکای ابراهیم خوشم اکا نه اکای بگیری خلاص نه اکای میلیون چون اکای قهرمان سوی بریم اکای اکمال 2 7 اکای میلیون رقم 4 اکای قهرمان رقم 3 اکای بگیری تو نمیگه شی نه بریم اکای قهرمان رقم کی رقمی 6 1 برا کردم 6 شما 7 بریم او میگیم او اکای الهام شما شینا اکای الهام سفاروی شما اکای ابراهیم شیپانجو نمیشه شیپان او دیزو کجا طرف بیس شو بیس کجا میرم هولی ما کارتون هستم اکای قهرمان پول نمیده شینا طرف بیس او هم اکثر شو شده هم اکثر شده اکای اکمال پول پاس شینا اکای اکمال پول نمیده شیپان بریم رقمی 7 میریم رقم 5 اکای عبدالمالی 2900 2 7 اکای اکمال 200 پرتوی 4 اکای میلیون او میشیم 3 اکای قهرمان او میشیم
بریم. اکا الهام جون شینا ها رقم خوله تکرار داود چبرس شینا آمد اکا جون. اکا الهام جون داود چبرس شینا تمام اکا جون بعد یک اودان شینا بعد یا اودان یا رقم تیمو او بریم. یکم خوب اکا جونو رقمی هفت همه در بود بوری 11 یک 12 دو 23 31 4 10 5 21 6 20 بور رقم 3 اکا قهرمان او شود او بگیم درچی همه کسخشون شیرین همه کسخشون او شود کدرم همه کسخشون شیرین زنده و سربلند خانه آباد باشه شیرین زنده و سربلند خانه آباد باشه او میگه شیرین او میگه همه کسخشون او زنده و سربلند خانه آباد باشه شیرین گل در بوله تریزه کس همون که خوش میجوز جزا او میگه من شیرین او میگه بریم رقمی 4 اکا قهرمان دست 1800 شیرین بریم اکا امیجون زور پافتور اکا جون او شوا اکای عبدالمجید جون 2700 میشیدن بریم اکای رومیک 200 میمونه بریم اکای امین جون زور پافتور اکا جون بریم اکای اکمل پافتور 27 گاب بیو گاب نه لیج اکای رومی جون کارت کشاگیم دامنو پاس بریم اکای سهراب همجا اکای سهراب اکای سهراب که دما صدر پارس همو دامجا اکا جون اکای امین جون زور خوشو شیدن زنده و سربالا باشه اکا جون بریم نیست اکای قهرمان گامز اکای قهرمان رقم 4 بگیره اکا 27 خولای 6 274 خولای بریم اکای قهرمان اکای اکمل جواب تیده باشه که کارت پاس کشیدن اکای عبدالمجید 6 رقم 5 7 تمام اکای توجیدی 7 تا خیلی بریم خوش آمد اکا جون 6 5 یگم اونا کنتا یگم اونا نگنده گامن اکای الهومک در خیلی 4 اکای توجیدی اکای بریم اکای عبدالمجید 2700 دوش اکا جون اکای موندگه 2700 تویش بریم درچی 2900 دوش اکا بریم درچی اکای قهرمان نفهمیدم اکای روم رقم یک رقم 3 دسر کارت دبوزی بریم درچی اکای الهام رقم 2 اکای راکتا اکای توجیدی رقم 7 راکتا اکای قهرمان 4 بگیر اکای قهرمان اکای توجیدی 400 میمونه بریم اکای قهرمان رقم 4 بگیر اکای قهرمان اکای ابراهیم 200 دیگه میمونه بریم اکای رقم خودش نمیگی شینا تگیر راکتا میشه اوما اکای قهرمان رقم 4 خوله میگیری اکا
Aka da var. Sonra 6. Aka bugün megi. Aka رقم 4 نگی خواب گاو نیست. می شیر پلنگو اکا اما اکا رقم 4 خوله شیر نه. اکا جون رقم 4 مو خوله مو شیر پلنگو پرم اکا روی کنش تو بی. اکا اختیار تینه این اکا پر براش. اکا قهرمان. باشه چه اکا. آن اکی شیر پلنگو که باشه رقم 4 هم خوله مو. اکا اگه رقم 4 نگه شیر نه. اکا رقم 4 خوله مو. من دارشی. او هم اکساق شون میمونه رقم 4. رقم 4 هم میگه رقم 4. 22. رقم 5. 11. رقم 6. 10. رقم 7. 20. رقم 1. 11. رقم 2. 11. رقم 3. 20. bu رقمشو o şamil داشتی tamam اکه عبدالمالی جون ده نوشته که داخل سورس کشیدن آخر میرس میکنم داخل سورس کنم دو از شخصا گل دوشتا کجون درگه داخل سورس کنم نشه که عبدالمالی جون بریم داشتی همون میگه شروع نه همون میگیم همون میشه پلنگو چون ادونه داخل عبدالمالی جون کارتاش داد اشا بریم شیر اکه عبدالمالی جون bu ya kodgan بگیر باش هم اکساق شما شیر نه هم اکساق شما زنده سربلند باشین یک سیلیج تمام یک سیلیج من رقمی 5 بلین درجه چیز نکو 300 ملی 5 10 6 10 7 12 1 20 2 21 3 11 4 31 o şavaka tamam çasp اکا چی چست اکا قهرمان اکا ایرومیزگان چی چست شیدن اکا ایرومیزگان تمام شیدن پفتوری پس چهجا که شیدن بله دارشین هم اکساق شما دیم اکا عبدالمجید کارتر گل تو یا منازدنش بردنگی هم اکساق شما شیدن هم اکساق شما دیم بافکر اکا یک سر خوری بشه چی بله من اکا 5 قبل از اکا ایرومیزگان شما شیدن زنده و شکرون ناری اکا عبدالمجید روز برای دان جام کنیم چورا پاس کنیم و تا اکا عبدالمجید چورا پاس کنیم تا اکا جون 2300 دیگه 265 اکا رومجون شما اکا ایلهم بیگ اکا تجیدین 200 مرین شیرون رقم 1 3 4 خوله اکا رقمگی باشه رقم 1 3 4 خوله شیرون رقم 1 3 4 خوله یا شیر پلنگو 1 3 4 خوله اکا جونو اکا رقمگی 1 3 4 خوله اکا جونو تو ادام دیتانگی تمام اکا امرون رقم 3 مرین اکا امرون رقم 3 راکت هم بکنیم اکا عبدالمالیک 3200 نگنی 3200 ها مرین رقم 1 خوله شیرون اکا جون رقم 1 3 خوله 1 خوله اکا امرون جون رقم بکنیم من دارشی او
او جون اوه شما اکه قهرمان رقم یک میریم اکه امرو رقم که اکه قهرمان جو رقم که موزه سلام کشیده نه او جدو برا اکه امرو ساعت پارت دسافر سرگش اونا میریم او او اکه قهرمان جو پلو آمد 300 پارت 200 دیگه اونا میریم دلشی میریم رقم 5 10 6 6 21 7 7 22 1 1 20 2 2 10 3 3 22 4 4 20 22 22 بریم هم یک اکه امرو چه دیگه کنم من فهمیدم بریم او بده برام بده چه سالوری شده نه اکالیون رو برام شد بریم براش رقمی 7 رقمی 3 اکه ادوانی 5 شد رو میریم اکه قهرمان یک اکه الهام بگ 2 میریم اکه قهرمان یک اکه الهام رقم 2 4 کیه 4 خولیمون 4 خولیمون شده اکه عبدالملک تا قشش 5 درو آردمون میریم اکوی رقمگی رقم 4 بگیر شده یک میریم 7 نشون دو پرابینا رقم 4 خولیمون شده اکه دنیا رقم 4 بگیرم بود اکه دنیا 4 بگیرم بود اکه جوکر شگر اکه خود بکن نه دالشی میریم انا رقمی 7 نشون درک میریم او اکه سفر شمادی اکه واسه هم ما خوندم هم انا ادمین میخونم برای شی پرانجا کو ادمین جواب تمیتا برای همه دوست بگیریم بود ای چورا بگیریم بود اکه دنیا یک بگیریم چورا میریم یک روزانه خیلی بوسای بالا برای خیلی میریم رقم 5 6 اکه عبدالملک جون 3200 شکر 1000 رقم 4 تمام 1000 3200 شکر 2600 اکه سفر شما شیر نه میریم اکه قهرمان 100 دیگه پرتوی رقم 2 اکه ابراهیم اکه الهام اکه الهام جو 500 پاوی 400 انا 300 دیگه دونا میره دارشی
تمام. بریم اکای خواهد میریم کپان با بایش که کجا میریم. همه در برد بوری کدوم از اوش اکای عبدالمالی جان اکای 5 6 تا خرخانه شدن امیخه کجا میریم اکای یک همه در برد بوری کدوم از 1800 اوش اکای سفردون سانجی کنه اکای سفردون دو چهار شدن اکای یک 21 2 10 3 21 4 11 5 20 6 20 7 خاکی خرد شیر پلنگو وراجون شد وراجون 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم بره دارچی رقم یک سه ورق شروع رقم یک سه ورق میریم تموم او دو چند ورق بود اکای تو دیدی جون استاد دوران بعد ندارم بود که قرار استاد میکنم تو اکای هم استاد جون میریم هفت دوباره پاس دو پاس اکو پاس رو باید رقم یک سه میکشه شروع باید رقم یک سه میکشه شروع اکای قهرمون هست کی هست اکای عبدالملک 5 میگه یک سه ورکا اکای عبدالملک رقم 5 اکای برادرون نیست هم سرولای نه دو بعد درمانگی بود اکای ایلهام های دو دوار درمانگی بود میریم رقم 5 دیگه هیچ کنه تا اکای عبدالملک تو قمه داشت شهرنا یک نشون دار رقم 3 میریم او میگیم همه درمانگی شهرنا اکای عبدالملک پاپ کنید هم پریخته گونه پرانتزی خطی ابرا میریم یک نشون دادن اشته میریم هم اکسر شده شروع هم اکسر شده زنده و سربالا باشه همون میگه میریم دارشی دو سه او شوا زنده و سربالا باشه که جونی ما همون میگیم مزن دارشی گلد او تا کریم رقم سه کشته ساکن 3 5 1 دیر کردیدن اکه سوال کم ترک دیر کرد اینی اکه ورادرو بود 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکه سوال موجود خوش شد اکه جون سوزی خوش اکه جون او میگه اکه قهرمان 2600 1700 دیگه دونه بریم کس میده آشا دو سه سال میریم رقم 3 20 5 10 6 یک تویست با 20 هزاری برای شیر پلنگو یک سه برای که دبولی چون بودم بلد تویست یک سه برای که شیر پلنگو با 21 سه برای که هزاری تو خیلی که عبدالملک دومدن کنم اکه عبدالملک جان بودن رو بود سه نشون اگر بودن یک پنج میریم تو خیلی رقم 5 اکه سالمان توزی خوش شیدن او میگیم اکه عبدالملک جان بودن رو بود که هزاری دا اکل سوال موجود یا رقم دومدن تو تمام اکل حوز اکل کو برسی رقم فقط خورش اکل سوال موجود میتون بدن شیدا اکل سوال شامده تو ساعتی انا تو ساعتی چوری سالا بدون موزیک اکل بوی موزیک و 5 1 3 5 1 3 5 1 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم گابریل اکه یک هفته گابریل اکه عبدالملک جان 700 دیگه دونه وینیگیش بود 1300 میمونه میش 700 دیگه دوازش کنید 3000 یک کلمه ازونش اکه عبدالملک خیلی خطه به هزاری برای یک کلمه ازاری برای که خیلی محله میریم
یک هفت پا برفت یا گاب نیست. رقم 5 21 یک 20 2 اکای امرون دا بور رقمی 5 او شارگه دا اکای قهرمان اکای چند سوچم پاپا اکای بره دارشی عروس که عذاب یکی مزای اوکی اکای دا پاکوری خیلی میکسته بویا اکای میرفتی 500 600 تو قطع خیلی دومالیست کارتا خیلی دیسی بره دارشی او میگین هم اکساق شما شروع هم اکساق شما دیم بریم تمام هیچ کارتی نمیشه بره دارشی 3 عذاب او شاشینا بریم 5 رقمی 6 او میگین اکای عبدالملیک شیپالان 3500 گرد اونا 700 داشتی اکای امرون او بشین اکای الهوبک شیپالان 200 گرد اونا اکای تجیدی شیپالان 100 گرد اونا بریم اکای قهرمان پافتور اکا جون اکای قهرمان جون پافتور اکا جون هم اکساق شون شده نار او اکای قهرمان جون رکیتا که شده اکا جون من رکیتا که شیپالان جون رکیتا عدیم رکیتا شده او میگیم رکیتا که اکای قهرمان اکا شیپالانگو ایفریا پیش میگه که خیلی خوبی قهرمان هست گرم نیست اکای عبدالملیک تا 2500 اونا اکای قهرمان اختن 100 دیگر اونا اکای عبدالملیک 1000 داد میرن دارشی رقم 6 رقم 6 رقم 6 20 او یکمش در پا بود دیمش هیچ کیش نمیگه که 1000 شده گرم نیست رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 11 2 رقم 2 22 3 رقم 3 10 4 رقم 4 10 5 رقم 5 11 شیپلنگو بور رقم 2 او شاکا و بسیار بره درش او اکا این هم جون او شاها و کتاب شون شروع دار اکا جونه ما شیپلنگو بدوریم رقم بگیم ای رقم بگیم بگیم میرسه رقم خولیش هم بگیم بجنگیم انا کل جا رقم خولیش هم هفتاد تمام اکا ایمرون جون رقم که شری دار اکا ایمرون جون ما که اون شیپلنگو جون رقم که بره درشی زنده باش اکا زنده باش شیپلنگو هم اکساق شما شروع دار هم اکساق شما دیم ای دوست بیا که همسفر شویم ای دوست بیا که همسفر شویم دوست هم میگم رقم 3 بریم ای زنده باشین اکای هم اکساق شما ما با شما میفخر شیروی داشته پلنگو اکای عبدالولی جون 2300 اکای برون نکت اکای الهام بیک شیپلان 700 اکای تجیدی جون او اکای قهرمان جون 800 اکای ایورون اکتر که شیدن بره درشی ای زنده باشین شیروی نار اکای ایورون 500 پاور 400 دیگر شما شیروی نار بره درشی هم اکساق شما گل دا اول تاکن جهانگیدن سرش رقم 3 میریم اکای ایورون رقم 3 خواب چیخنک دا 4 21 5 20 6 11 7 20 1 10 2 33 او اکای الهونجون او شاشری نار او یکم کس گرفت نه بلین چور هیچ کنم بلا به چور است دو خوچی به چور است
ای شیر پلنگو بخدا اکا رحمت گوتی اکا رقم 4 دو خودچو به 4 میبدی برا شیر پلنگو رقم 4 خوله شیره دار اکا رقم 4 خولی های اکای سوالمون همینجا اینمی اکا دمه دیده بشیده بریم خیلی دم دیده اکای سوالمون 4 اخیده بریم دارچی دو komşu bakıyor çor da iş kanada megun bulan ya rakam kamal megun başını merin merin gable akal tolidiyo akita ki akal farmojo rakam çor merin dalki au megin gable akal tolidiyo gable ay joni dilisan megin merin rakami duza rakami sey merin akal dumalijon 2 saat akal imro şey palant 3 saat akal ilham bejon hazır 2 saat akay tocilin raketa akay kahraman 700 akay suadmurod وجود پولش اول رقمی 4 یعنی درسی akay suadmurod پارت 600 و 500 روبل دیگهش akay tocilin پارت 500 و 400 روبل دیگهش یعنی درسی رقم رکتا میشه اومد اخجون اومد پولای هم اومد اگه به رقمی 3 رقمی 3 22 4 akay suadmurod 10 5 او 21 6 22 7 21 22 20 22 یه میگم اکادمی با براش شه پلاگو رقم 3 و رقم 6 اکای برادر مرحمت 300 برا او اکای سوال 4 جوش دو بریم براش رقم 3 و رقم 6 اکای سوال رقم 4 میره شه پلاگو میریم اکای برادر مرحمت اکای دوباره رقم 5 اکای دوباره رقم 5 میریم دارشی اکای قهرمان 7 اکای قهرمان رقم 7 میریم دارشی گام میتونیم اکای 2 اکای توجین 7 اکای توجین 7 اکای الهام رقم 2 میریم اکای قهرمان رقم 1 او قهرمان رقم اوکی اکای قهرمان رقم 1 میریم اکای توجین رقم 7 پرایش میریم او مگه شروع همه دا برد بوری همه دا پیشروی کام میزن 1800 رقم 4 میریم او مگه میونه سخت بند تاسشه به خاطر همین بند شیپانو ایست پردود بکنه پیشمون میریم دارشی علاوه گردم میگه میریم او زنده باش اکادمی ما سیم добро пожаловать всем добро пожаловать на канал Азиз Тринкатежи надеюсь что это канал вам будет понравиться а мы میگه ای جان دل صاف میریم هم اکساب شد اکو مودشلی ای نه که قرامو جو خطی اکای توجی مقصد پیوتر کردم دیگه هم داشتی به هول نه اکا چند ساعت شام باش کنه باشه نه ساعت نه اکا ساعت دو مرد ایده اسمه مرد روزی کام تا گرم میشم مرد خیلی ساعت دو سوزون ای چور بری تو 15 ساعت اخو پاکازیم здоровьем ولی 15 ساعت کام ترک میرم نه من حق خواهد اکای سوادروجان شیرپلنگ 200 روبل گرم اکادمی میریم رقم 5 اکای عبدالملیک شیرپلنگ 1800 گرم میریم رقم 7 اکای توجیدین شیرپلنگ میاد 100 روبل دیگر میریم رقم 10 اکای الهام بیگ 900 روبل دیگر میریم اکای قهرمان شیرپلنگ 400 روبل دیگر میریم همه دا برد بوری همه دا پاش رای 6 5 خدی تاپ خدی او 5 میگه اکای عبدالملیک روزی شیندن میریم رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 7 12 1 11 2
da, se, 20. Bu rakamı çok arkadaş sorma olsa. Şuma da hocam masliyat kanalına yakın çok zede sar. Ne dersi? Au megin. Akademi ma şerifalago ham aksak şöyle. Akoizga ya bulgar oluyor. Dava kakınca joy. Amri maruz ise amri maruz kakın madrese bu zaman kumayda. Aruzi mega mistafın kademi kiruza megira. Maqsad ruzi ida kademi ruza megira. Dustola günhoşa bakışlar beşer şerifalago. Maqsad ve tamam ve toyu ruza geçiyor ruzi. Au megin meşer, au megin. O şarkı salgo da megin. تا روز عید قربان عید رمضان روزا گفتم ممکنه توجیه شما بدونم انا عید قربان da بگیرین شیخ فلانو خوبه هر دو سال گناه تو بخشش شما خوب نیست در دو سال پیش چند تا گناه کرد اکای انا عبدالملی جون 1600 دیگه دونا اکای امرو شیخ فلان 200 دیگه دونا اکای الهام جو 800 رو دیگه دونا اکای توجیه جو او اکای قهرمان شیخ فلان 300 دیگه دونا اکای سوالمون 1900 دیگه دونا 200 میرم رقمی 5 رقم 5 سیویار شش دا رقم 7 21 رقم 1 20 2 20 3 دا 4 22 او bu رقم 5 اکا 5 میلیون شکایی که میلیون 22 خرب شکار همه بینه دار چی او اینی بخنو تو یکا اون کسولو چه همین خونی من دوره کو مقصد یکا اون بیمون پیمون بیا این کو در این خوندن این کامت من بید زندگی نمیکنم اوه من چی مو سورانی خیدم بخنو من تو من خیده ببینم روی سفید کنم بچه را ای بینه دارچی اکای تو دیجا پاختوی برد بینه دارچی اکای 15 اکای شش بریم ای او مگین شروع نه او مگین بریم دارچی اکای عبدالملیک 2000 نشیدن اکای امرو شیپران 100 رو دیگه اونا اکای الهام شیپران 800 دیگه 800 شد 700 دیگه اونا بریم دارچی هفت پس یا بعد اکای تو دیجا اخشان شیدن زنده سربلند و شکجای من 1000 رقم کمای بازی کردید گابلس اکای بازو اکای قهرمان 100 رو دیگه دون 200 رو دیگه اونا اکای سوالمون 1800 دیگه اونا شروع در رقمی 7 فولی شد 7 فودای 7 فولی شد بریم اکو اگه کسی وقت تشکیلات تلی 7 گیرسا داشت شروع بریم دارشی شد همون میگه می رقم 6 فعلا بشد گیر اکای امرو گفتم بگی آ بشه اکای امرو رقم 6 20 رقم 7 10 1 10 2 21 3 11 4 23 5 20 bu رقم 4 o şad میره درش اکای امرو پاختو شدن او اکادرو میره هم اکساکشون شروع سیم دو برو پرجان لباد او میگیم هم اکساکشون اکو رقمی مرحمه دو رقم دیگه اکو خوش بسید میره درشی هم اکای امرو جو 7 4 3 پاختو کرد اکای امرو جو رقم کشیدن او میگه میره زینده و شروع چوری شده اپر میریم میره در شکل ما اکای عبدالمجید 1800 اکای امرو شیرپلان راکتا اکای هجوم 600 اکای توجیدین برو اکای قهرمان 100 اکای سوالمرود 1800 شکل دو 300 دیگر دونه شکل میریم اکای امرو 300 دیگر دونه چوب پیش جانو با پیش به آمد اکلیون جانو با پیش میگه 18 دونه بیا بگیم رقم 5 میریم رقم 5 31 اکای عبدالمجید جانو دیدی رقم 6 10 7 21 1 20 2 10 3 20 4
22 bu. Bu 13 او همه خشته بده پیش های 23 دادن بره درشی به کارت کسی کنه شده من هیچ شخصی سفگیش او مگه بری هم اکساق شما که جنو هم اکساق شما انا اکه اولوی تا جنو دگی کی اوید که مبارک چه گمرا جنو با پیش اکه قهرمان تو دیشان چالی ای بریم او مگه زیده و شده نه روید کدوم اکه اولوی 14 اکه پای بری ای بلین 15 اکه شش بری جنو نما با پیش اکه قهرمان دید فوری جوان خوش جنو در پیش من بوشا بره درشی بونا بیدی اخراشا بمکنی بگی رود سفیره که دوداری با معنی نگی بو برین اکه عبدالمالی جون دو سال اکه امرون شیرپلنگ صد اکه الهام شیرپلنگ 500 اکه قهرمان او اکه سادمرود دو سال ای لبوش میترسم ای لبوش الان گام نیست یا بود اما سلام بنویسه که رقم 6 بلو بروی رقم 6 10 7 20 1 21 2 22 3 20 4 21 5 20 bu رقم 2 میره درشی او میگه که رقم 2 نمیده همین 3 و 7 برو بزنه که همین دوام نشه که ابراهیمو همین 3 و 7 بزنه که ابراهیمو دوام نشه بزن برون میگه او زنده باشه که جناب زنده و سربلند خانه آباد باشه گلنده او تاکنه کتاب خونه سال کده میره دارشی رقم 3 بله اکی عبدالملیک 2000 دیگر نمونه که بین دارشی اکی امرون 200 دیگر نمونه اکی الهام جون 1000 دیگر نمونه اکی قهرمان جون 70 اکی رفت اکی قهرمان 70 اکی امرون جون 100 دیگر می پرتو اکی قهرمان جون 200 دیگر نمونه 300 اکی امرون شدون اکی سوالمون 200 دیگر نمونه بین دارشی اکی عبدالملیک اگه چیزی اکی بریم رقم 3 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 10 رقم 2 خاک خنه bu رقم 7 o شامل رقم 1 اکی عبدالملیک همیشه اکی بچه دیگه اکی عبدالملیک از این تلفن بینه بره بره دار شما اکساق شما دی بره دارشی اکی عبدالملیک اما بچه بیو بس او خیادو رو 800 مون اکی امرون جون 400 دیگر نمونه اکی الهام جون 900 دیگر نمونه اکی قهرمان 100 دیگر نمونه اکی سوالمون 2 دیگر نمونه 10000
Akay Abdülmalik. Ama de akay dikkat edeyim aslanlar buraya. Rakam ya. Misyar. Rakam da. Rakam se. Mistydı. Rakam ço. Da. Rakam panç. Mistydı. Rakam şaş. Yozda. Rakam hav. Hoş kanık. Mistydı. Akadyon varama dön se sadrubli. Sohibo rakamı varama dön se sadrubli. Akadyon varama dön rakam panç rakam se varaka sen işonda rakam çol merim. Merim. Akay Abdülmalik. Hamici Akay Abdülmalik. یک مخاطر اکای لب جنوب دو هفت میریم اکای قهرمان یک اکای الهام رقم دو اکای ابراهیم اکای امرون گیر توشا اکای الهام دو اکای ابراهیم اکای امرون توش اکای امرون رقمی هفت میریم ای بچه بیو رقمی شش چور سوی بیو رقمی شش چور برام دو شروع نه اکای عبدالمالیک بچه بیو باز که رقمی شش چور ده برام دو میره درشی اکای عبدالمالیک شش چور ده برام دو بچه تمام اکای سوال مرود بله اکای اونجا هم ترسن اکای سوال مرود اکای عبدالمالیک جان داورم دو شروع نه او اکای سوال جان اکای عبدالمالیک جان دادم می خرگنی انا 5 شو اساس خوره چور خوره توی از 5 7 1 2 3 می درشی اکای قهرمان دستان پارتوشیرنا میریم اکای ویدا اکای الهام شیپانا 600 گم اکای جانی ما اکای میام اکای انا امرون صدر رو دیگر دونم من درشی tamam verin اکای 5 12 7 22 1 10 2 10 3 10 bu رقمی 7 o şarkı مونده karton hazır olursa o şöyle رقمی 1 او اکای عبدالمالیک تیزت برا اکای عبدالمالیک جان اکای سوالو شروع نه هنجا هنجانو به درسته و چو او شروع نه هنجا شروع نه جانون اکارش زور ها همین بلاک گره اخی بلاک گره جانون اکارش زور اکای عبدالمالیک افید پشه او بگو اکا جان بریم رقم 1 بریم اکای عبدالمالیک جان افید پش شیدن 1600 گردونه میره درشی ببینید چی بریم اکای امرون رقمی 37 1100 روبل گردونه اکای الهام جان 500 یک جان اکای قهرمان 500 پافتی 200 روبل گردونه 500 بود 300 اکا 400 پافتی 400 پافتی 100 روبل گردونه جان بریم او حجان شما دی اکای سوال مرود شیپان 1900 گردونه هم اکساق شما من دارشی شیدا
شگر الله اکجون رقم یک خلاک شگر اکجون من لخت جگر من رقم یک 12 رقم 2 21 کار برو صوت رقم 3 10 رقم 4 30 رقم 5 11 رقم 6 31 رقم 7 20 رقم 30 خواهم شد 30 نمره 31 داشته بره درش رقم 7 همه قصه شده شده همه قصه شده زنده و سربلند و خانه آباد باشه توی در این خانه مبارک شما بگیم بریم درشید او زنده باشه توی من زنده و سربلند باشه همه قصه شما شفاهم همه قصه شده او شبکه حاجی جان سال دیگه اخشه نه سلامتی و صحت سی یا نه از این ترینکه با پیج از این ترینکه روزانه چطور بله خطا کشت او نه همه تنگر او برا همه روزه ایودام تنگه همه بچه که بوزی میکنی زنده و سربلان باشه بخدو دستگیری میکنی زنده باشه در کن بینم اکه عبدالمعلی جان اکه جانان باشن با کی اکه حجی غالی جان با کی تنه با اونه شما برا من از من قدی چخشک کنم اکه عبدالمعلی شیپران 2000 دیگر نمونه میریم اکه امرو رقم 7 شیپران 900 دیگر نمونه میریم درشید اکه الهان جان شیپران 400 دیگر اکه قهرمان جان او اکه سوادمو جان 1800 رو دیگر میریم درشید رقم 7 10 رقم 1 23 رقم 2 10 رقم 3 21 رقم 4 از خودش اکجان 20 رقم 5 یکم و چه خدت 11 رقم 6 21 بول رقم 1 و 23 اکه هجوم خودش گپ نیست من درشید او جانان با پیش اکه عبدالملک شیرن همینجا اکجان رو هم اکتب شماده گپ نیست هجوم پرتام شیرن با پرپوتر نکی درگاه خزگه پرتایی او اکه تو اینجا خوش اومدی اول اکه اینجا خودش اکه هجوم خودش جان توغره اکه همین 5000 نه 1000 پرتو شیرن بازی تا بردار بگیریم 1000 پرتو با کمش می پرتو شیرن 1000 بسه 5000 زیادتر تمام اکه هجی تمام میریم گپ پیت روز اکه عبدالملک جان 1800 اکه امرو شیپلان انا 700 اکه انا قهرمان جان چاش ناسم نکنه سن 500 اکه سوادمرو 1700 بریم درشیم گاب نیست رقم 2 20 رقم 3 اکه تو اینجا شو شیپلان 21 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 او شما رقم 1 اکه قهرمان جان دیر و دو پدیده داره چی گفت اکه جان بره درشی اکه عبدالملک جان شیر در همینجا اکه عبدالملک شیر پران همینجا ای جانون باپی ای اکه عبدالملک جانون خودی تشی شاید اجو بچه مودگی که جانون مرحمت یک ازده دیگدی بگو بره رقم دو بره بله او شوا بره رقم 2 اکه عبدالملک جان 1600 همینجا جان اکه امرو شیپران 500 اکه الهان جان شیپران 300 اکه قهرمان جان 1000 اکه سوادمو جان شیپران 1600 می درشید اکه عبدالملک جان دیگه جواب بعد این ویدیو جواب داد که جواب مونده میتاکه اکه سوادمو جان 1600 شینا کارتا دابوزی رقم 2 20 برای من ندارم الان جان رقم 3 10 4 21
5 دکجون دکجون 22 اکل سوال جون رقم 6 12 رقم 7 10 رقم 1 10 bu رقم 5 o شامل درس رقم 6 اکل اومد دلا ودی او چاد رو برا میخرم به پارت بالا اور بره درسی آها اکل ساموجو گلامی کور باشد دو درک پیش بودی کنا کارته تیای تو вообще не переживай بره درسی شروع هم اکساف اکل می بجو چون شروع ها زکده اکل خالص صبر بکنه بشه اکل لایک مونی لایک اکل دو خود دیگه می پیری برای شوم هم اکسا میخواد شوم خونی به اکل عبدالمالی جون دیلو میسوزاش بزوش اکل ماجو برند دو فوناش بعد شوم پول نبره که بود بچنگ شینا قزقی موضوع بگرد شینا اکل عبدالمالی 2000 دیگه من کارت زدن او اکل امرو شیرپران 300 دیگه اکل هونجو شیرپران 200 دیگه اکل توجیدی اکل قهرمان شیرپران 900 دیگه اکل سوامو 1500 دیگه ببین داشتی ببین رقم 6 رقم 6 11 رقم 7 20 اکل عبدالمالی در پیش روشا بکنه به حضور نمیشه دیگه رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 5 11 بور رقم 1 اکل او شامل می رقم 2 او میگیم شیپرانگو او میگیم هم اکثر شون شیرنا زنده و سربلند و خونابو بشین او این نرکن شیرنا گل لبوله ترکتر ما گرد ای نرکن 7 لایک شیپرانگو لایک بزنید او لایک رو در اخم میده و لایک رو فراموش میکنیم ده همشه اخم میده بریم اکل عبدالمالی جون 1800 اکل امرو شیپرانگ 100 اکل هونجون 100 اکل قهرمان 1400 اکل سوادمون 1400 بریم درشی همه برد بریم رقم 2 رقم 2 11 رقم 3 21 4 20 5 12 6 10 7 10 1 20 21 20 11 20 شیپرانگو بو رقم 3 حاجی نیامد پلت کو حاجی پل نیامد کو بعدی پل تمرایی که شیپرانگ زنید بکنه حاض پیری ده همیتا پیری دارم میرم شام خونی شام میخونی میام بوزه و دوام بکنیم ای حاجی نگو پل پرکان حاض باید همین رقم خوری بشوا پیش های پیری اگر خوری شوا زنید بکنیم میام زنم بدن بدروی داگه پیکنوگی من اکا حاجیان که چون شینا اکا جانی من بریم 3000 رقم شما میره همه در بور دوری همه در پیشروی ای بلیم بریم اکای عبدالمالی جون 1600 اکای امروم 500 اکای هونجون او اکای قهرمان 1300 اکای سوادمون 1300 بریم داشت اوکی تمام اکای در اکا تکن همه اخیرون کنه دا رقم 4 21 5 22 6 21 7 20 1 20 2 10 3 12 بور رقم 5 او شامل رقم 6 اکای دنگفت گام اکای هونجون شما شینا زنده و سربلند خونه آباد و شینا اکای هونجون هزار اما اکجون که میره بخیر بوهرمون که دستگیر مونیم بزرگمون کردیم میگه شو
بریم زنده باش اکا جون ما تازه کمی شاش بریم اکا کارتا را هوی نمیکنم گیر اکو کارتا رو هوی نمیکنم اکای خرمون جون بچه اوچه دابطه باید پیریف مثلا همه سرجم شد بجنگیم همه کارتا پرسد چرا اکای عبدالملیک 10,000 دوی کارتا را بوزی اکای امرون 300 دوی کارتا را بوزی اکای قهرمان اکای 1,200 دوی کارتا را بوزی اکای سامان 1,200 دوی کارتا را بوزی اکا جونو با هر چهار شکر این چکه با علی جان شیپالانجا ما دید 15 پاس هم کسان بدونیم بوده دوام تشرینا انا بخزیم مایک ممنون شای ایدیم نماز شش شما بخوام ادامه نماز ها بخیر شما را بخونید شیپالانجا بر نماز نگید من کار دارم بر کار بگم من نماز داشته بله شما شیپالانجا اکای انا اکای قهرمان جون در وقتا بنویس که من اکای قهرمان بیام زنگ میزنم شیر نه نمره تو من زیاد نمیدونم گابریل اکای تو جدی رقم میدادم میام بعد بازی میتیم اکای تو جدی در واتساپ بنویس که من تو جدی میام رس که زنگ میزنم بازی میکنم اکای قهرمان جو بنویس اکای سوال موجو التماس کتاب بنویس اکای عبدالمجید جو خط بنویس کتاب میام اکای امرو جو کتاب بنویس شیر خدون نگابونی همتون او میگیم
Au! Acaba duvarcı hoca şeyler. Samiz kavakçı, Samiz. Samsi kavak. Akademi dönüşüyor. Ki amca soygu rakamı. Au! Soygu rakamı var. Hamad mı dönüşüyor ha? Aklı köşeler gitti. Au! Yakala. Oh! Arkadaşlar yüzü arkadaşlar duvarı rakamı şaş falan şeyler. Ya. Ya kahraman. Ben ağrıyorum. Rab ne zeka. O akayım runamadan vereyim. Mere bacı fahime kemede bozum ekişirin ha. Akay tocuz müdürüyen vereyim. Mere makaconu. Au şey parangı mere makaconu ma. Ham aksak şunu şeyler. Mere. O akay alıcı okşaman şeyler. Ham aksak şunu soygu rakamı müdürüyüm. Soygu. İbla. Ma Oğuz'a girona kadar.
صاحب رقم همینجا صاحب رقمو اکای علی جان خوشم شیرنا سوزی خوبه کجا سلامتی و سوز سینجا مناس بلام پیبل پیبل روز گرفت صاحب رقمو میدونین صاحب رقمو اکای علی جان سوزی خوبه کجا صاحب رقمو همینجا شیرنا او اک سوز اکای علی جان سوزی خوبه شیرنا سلامتی و سوز سینجا مناس کجا میرین صاحب رقمو همینجا بوزا سر که شیرنا او اکای قهرمان جان اومد اکای امرون اومدی اکای عبدالملک اومد شیرنا اکای قهرمان گفته اگه سومروی که شیرنا میره شیر پلنگو میدونی صاحب رقمو اکای این روزو صبر که بچه ها بیا شیرنا یک دوستک صبر کنی میریم او همه کسا شو اکو جوشن شیروی نه اکای عبدالملک اومد اکای عبدالملک اکای توجیدین همینجا اکای توجیدین اکای سعد مراد اکای قهرمان همینجا شیرین اکای امرون ببین اکای علی جان چی گفت نفهمیدم تمام اکای توجیدین اومد اکای توجیدین او اکای عبدالملک اومد اکای عبدالملک باید دیکن پاس بکی شیرنا او اکای علی جان باید همین که معلوم میشه شیرنا روز معلوم میشه کجا اکای توجیدین اومد اکای توجیدین بریم خب باشم بکن خونه شیرو نه خب بریم اگر سرش بکشه پناهگاه بریم دارالشفا خود اوجا نرسی بعد دی کمپاس باز کنیم اکیمون چوب پاس میکنم اوجا اکو کارتر ایسار میشوریم هم اکساق شماده زنده و سربالا باشه بریم دارالشی اکای سوالمرود اومد اکای سوالمرود بریم دارالشی اکای علی جان رفیق دا اوش شده بودی پرسه بریم سکجان من هیچ کده اوش شده نیست خوب ببرم اکای عبدالملک جان خوب نه ساعت نه 53 نه پس زدم اکای شش میلیون شیرو نه پیش های برمادا بجنگیم شیرو هم بجنگیم tamam اکای جان میرسه شیرو خوری شما تیمید اکای عبدالملک ده هزار کارت دبوزی اکای توجین 400 کارت دبوزی اکای سلمان هزار انا 200 اکای کارت دبوزی اکای قهرمان 1200 کارت دبوزی اکای امرون 300 کارت دبوزی میرسه پلنگو هم اکساق شماده رقم 6 11 رقم 7 31 رقم 1 20 رقم 2 11 12 رقم 3 بعد کارت نو کنیم 21 رقم 4 20 رقم 5 خاک کنیم 20 بو رقم 7 اکای تنا 7 اکای امرون او شمگه شده نه او میگه اکادیون ما هم اکساق شده نه اکو زنده و سربلند خونه ابو بشین او میگه به یک کار نکرده او او میگه شده نه او میگه نه کارت آورده با کارت نه وقت بشوید شد پلنگو با کارت نه هم اکساق شما شده نه هم اکساق شما زنده و سربلند باشه بریم بجنگیم دارشی شده نه اکای امرون او شمگه باشین اکی گرم نیست پروس و کارت چیکه اکی چیکه نه کارت نه وقتی با کیف شما دیگه شده بریم دارش او زنده و سربلند باشه شده نه زنده و سربلند خونه باشه چابه اینمی قد تا اونجا پیش خونه دویدیم نفسون بی بخیه نکه پریکی من چند خواهد 100 متر بدم بخیه خوب دیخانکا نیست دیخانکا بریم 1 2 3 4 5 6 7 8 9 10 21
اکادون ما بریم هیچ حکم اینجا بازی سر شد که بعد فیری کن بریم دارچی بعد شما که بازی هم بدونید تو اکا علی جون تو ساعته چند به جنگ شینا اکا عبدالملیک تو سارا بریم رقمی 17 رقم یک میشه هم اقتصاد شده پانانگو زنده و سربلند خونه آباد باشین توی در این خونه آباد شده اکا جون من هم اقتصاد شده من اکا من زنده و سربلند خونه آباد باشین زنده باشین یه نهار کنیم هم اقتصاد شده بریم اکا عبدالملیک جون 1800 اکا جون همینجای شهر دار راست اکا توجیدی شهر پلان 300 دیگر اکای سوادمرود 1100 دیگر اکای قهرمان 1100 روبل دیگر اکای امرون شیپالان 700 روبل دیگر شهر دار سویبو رقم خون همینجای شیپالانگو اکای عبدالملیک اکای توجیدی اکای سوادمرود اکای قهرمان اکای امرون همینجای رقم 1 رقم 1 21 رقم 2 او اکای بهرام شما اکای بهرام شما دیشینا 12 رقم 3 21 رقم 4 10 رقم 5 31 رقم 6 رقم 6 هم اکثر شوش بگو 10 رقم 7 رقم 7 21 او رقم 5 اکای انا عبدالملیک مو اکای عبدالملیک همینجا اکای قهرمان شیر پلنگو همینجا او بگم بودا بودن گرین او شیر پلنگو اکای امرون اکای فرمو همینجا سویبو رقمو بعد پیری پیش که او بگم شیر پلنگو برین بریم دارشیم او تمام اکای عبدالملیک او تمام اکای بوزی بیرم همه ده همینجا موشا هم اکثر شما شیرونه هم اکثر شما یک ادام اکای بحر دیدو یک ادام ای دو اکای علی جون اکای امین جون اکای علی جون اکای امین جون بریم دارش شیرونه اکای علی جون خطا اکای امین جون بریم شیرونه رقم 5 شما رقم 6 بریم 15 رقم 6 بریم بریم اکای عبدالملیک جون 200 شیرونه اکای توجیدین شیپلان 200 اکای سوادمرود 1000 اکای قهرمان 1000 اکای امرون 500 هم اکثر شما شیرونه بریم دارش رقم 6 او میگم رقم 6 22 رقم 7 10 رقم 1 12 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 bu رقم 6 او شاگرد رقم 7 او اکای سامسونگ شما شینا نه اکای سامسونگ رقم خورید شینا بچه‌ها بودید که اکای صبر میکنیم بشه شینا صبر میکنیم بشه اکای تو هر بدون می جنگ شینا اکای سورو بشه اکای سورو 1001 اوچاک زند وکا نبوشی اکای خرید کنه شینا نه دارشی هم اکثر شما در کدوم هم اکثر شده اما رقمی شرف نمیشه زده رقمی 7 میریم هم اکثر شما در کدوم رقمی 7 او میگه شیپالانگو او میگه زنده باشه شیپالانگو جاب کاملیم اکای عبدالملیک شیپالان 2600 اکای توجیدین 100 اکای سوادمرود 900 اکای قهرمان 900 اکای امرون شیپالان 300 این دارش هم اکثر شما دید رقمی 7 هم اکثر شما شده رقمی 7 20 زنده و سربالان و شکجانه من لگ بزن شیپالانگو رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 رقم 6 10 bu رقم 3 اکر او شاگرد و رقم 4 اکر سوادمرود همینجا اکر سوادمرود او اکر سوادمرود شیران همینجا اکر جون داشت اکر علی جون 07 همینجا ای اکر علی جون 07 شیران همینجا اکر من داشت رقم 4 او میگن شیطانو هم اکثر شما شیران هم اکثر شما زنده و سربلند خانواده شما داشت او علی شیر اکر علی شیر سلام علیکم شما اکر جون او میگه بریم اکای علی جون همینجا اکای علی جون رقم 4 میشه پلنگو او میگیم اکای علی جون اکای امین جون همینجا شیرنا نه دارشی اکای عبدالملیک 2400 شیرنا اکای توجیدین شیپلان او بریم اکای سوادمرود شیپلان یک طرف شمون رقم 900 شه اکای سوادمرود 900 یک طرف اونمون چی مرسی بود سلام علیکم انا شیپلانگو
Akay زنده باش اکای سمیش بریم اکای قهرمان 800 گدونا اکای امرو شیپالان 700 گدونا بریم شیپالانگو اکای امیجون اکای علیجون رسه اکای امیجون اکای علیجون رسه رقم سامت میره بریم رقم 4 خوله اکای امیجون اکای علیجون نگیریم میتیم داکای امی اکای انا چه اکای بحردین اکای سماجون شون شینار اول میشه اکو صبر میکنیم اکای سمیجوز اکای امی بحردین نگه داخل میتیم اکاجون و داکای سورو میریم Neyse. Akay Samiş akşam çoğu akacı aktar keşfeyna. Meri. Akay Samiş. Samsi. Akay Samsi. Kalabar. Akay Zamzi. Samsi akar namu tıkhonu tunum. Akar akşam çoğu. Şehirden aktar akacı muza sağlamak. Ho khıl akacı khıl. Akay Galabar. Ozi. Tamam aktar muza sağlamak akacı onu benim darşı. Akay Suzak o çağırma sok akacı vurmadan da akol sabır kalan akar şehirden. So abid به اون نام درما در کجا میگه اوچت مونه ما داشتینا یا که رسم زبون اکادو رفتن که بوزا سر میتی اکام اینجا پروش های خش نیست بریم درش او دستون اون خنو پولو تکه نمیدونم مالی چی وقت اکو هم اکساف شون شیرنا اکای ما سامسی که جوشا که سامسی اکتا که شیرنا بوزا برین هم اکساف شون اکا علی جون اکا میجون اینو همیجه شیر پالانگو بریم درش اکو میجومه شیر پالانگو اکا جون ما میجومیم اکا 500 اومد 500 و 400 گرد اونا بریم 400 گدونه همه دا برد بوری رفتیم رقمی چور 30 5 20 6 11 7 هم اکثر شون شپانگو 31 1 10 2 22 3 12 bu رقمی ها همین 30 دلو بوجون اومده شوتی سی توی برین درش او میگه شیطانگو هم اکثر شون شیطانگو برین درش اکجون من برین درش برشم جنگیم زنده و سربلند باشه تو زنده و سربلند خانه آباد باشه توی داری خانه مبارک شود بیا مبارک شه سر مگه برین در تومی مکوی ما بشمون بفخریم گرد اکت وجود دارش بود ادمین درشی که توشه نه برین درشی یه برگه او ما چند بودم اکت همه دسر تمام اکت وجود گرد نیست اکت همه جا خود شیرنه دسر رو دور اکت جا دسر او شوی تنگر او برا حافظه بود اکت نگویم تو نه درشی اکت همه جا دو بوزی کسا شیرنه اکت همه جا بسرنی اولی خوری شما تو اکت همه جا با چند خمیفه بوزی اکادون هم اکساق شون شروع نار میری اکای عبدالملیک دو سال اکای تجدید شیپران 400 و 500 فرد اکای سمی شیپران 300 دیگر اکای 400 اکای قهرمان 700 اکای امرون 1100 به درش رقمی 1 رقمی 1 20 رقمی 2 20 3 هم اکساق شون شروع نار 10 4 21 5 20 6 11 7 11 20 20 20 20 یا میگیریم 20 21 دی bu رقمی 4 akama 21 زدن به درشی اکای 4 او شما اکای سمیزا زمزی اکای زمزی رقمش او شما 21 زدی او میگه شیرین او میگه هم اکثر شما شپانگو هم اکثر شده به درشی برد اکای اما عبدالملیک همونجا یا او پاول خود نبوده تو شیرین
Hama kısa şerina akadyon sistem doğru pajo şamsi. Baş şeşko kaka. Esa kati hey ya ki baş şerina. Esa kati hey. Verin. Rakami 5. Akay şamsi o şerina. Verin. Akay Abdülmalik'in 2000 şerina. Hamca kadilma ya omegin. O akay khurson oh boni chali şermada. Akay Tocidin 300 دیگر اونا. Akay Şamşi 800 روبل دیگر اونا. Akay Kahraman 600 دیگر. Akay ana 37 900 روبل دیگر اونا ka. Ben daha şey akay pan. Hamada bur doğru. Esa şemif. Ne akacı akay pan 20. Esi her şemif khoni rakam 6. 11 نوشگی معلومات کی بود نامه رقمی ها 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 11 بور رقم 3 او شاکان رقم 4 akay رو پاس بکنی اکا و دارش هم اختاق شده هم اختاق شده akay رو پاس بکنی اکا و دارشی پاس akay اوتوماتیک پاس کرد گابلت akay اوتوماتیک بنویس ده دو تا مثلا من دارشی پاسو تمام بنویس رقم کن akay توجیدین همجا که توجیدین akay رقمگی من هوا شد پناه رقمو خوری شد akay توجیدین همجا ای akay توجیدین 5 بگیریم تا کجون 5 6 خولیه 3 و 7 خولیه کدومش میگیری میریم یاد کن کانال میریم akay توجیدین 5 6 7 3 5 7 گاب نیست میریم akay توجیدین رقم 5 رقمی 7 میریم akacon 100 روبل دیگر اونا میریم دارشی akay شمسی رقمی 4 700 دیگر اونا میریم دارشی akay قهرمان رقم 1 500 دیگر میریم دارشی تمام akay سماد داخل میریم دارشی 3 تویز akay سماد رقم 3 100 دیگر اونا میریم دارشی akay رقمگیر مرحبا 7 دو خوله شروع 1 2 3 4 5 akay رقمگیر 7 دو خوله akay رقمگیر مرحبا 7 دو خوله شروع akay رقمگیر 7 دو خوله خورسون 7 دو تمام akay خورسون رقمی 7 داخل میریم akacon رقم کنیم akay خورسون akay بهادر 7 داخل کنیم میریم دارشی 7 دو بگم اخی بله شاشد akay خورسون شاشد akay sama سه گیری تو akay sama سه گیری تو خونه da برو سه نسل akacon شاشد خوله akay خورسون رقمی شاشد tamam pardon akay خورسونجو akay tamam akay امروز پول تفر شینا akay از وارد 10,000 توله شینا اوش شبکه akay 90500 میکنم میری شاشد akay خورسون akay شینا akko میدونه کی پول پارسا کجونو شهرو میدونه کی پول پارسا شاش دو سوی بجوان akay بحرین 600 پارسا 400 دیگه شما میری akay خورسون 7 نه شاش داخل کجون شاش دو akay داره اکجورو که کجون باکالو میبرید کارتا میریم akay خورسون شاش داخل یا بر رقم خونه
Akay Tocili 5-700. Akay Şomiş 700. 4-700. Kahraman Akay Kahraman 500. Rakam 1. Akay rakami 3. Akay Samad 100 میلیون. Akay Xurson 6400. بریم همه بور دوری. او میگه من او شواکای اونجا خدا نگهمون 1000. Akay عبدالمجید خدا نگهمون شینا 1000 کمال بزرگتر. رقم 4 22 5 20 6 21 7 10 1 10 2 22 3 11 22 شیپالانگو 4 2 برکار شیرونا برام بدون شیپالانگو هم اکثر شما کدوم 4 2 برکار برام بدون 300 روبلی شیرونا هم اکثر شما شیپالانگو اکاجونوی من این میگن 4 2 برکار شیپالانگو میریم از بیبان پول مالی ساکاجو 600 خدمت چینمون کارت پارتی ما چند نون 700 اکای شمسی اکای سمات 3 میریم شیپالانگو برام بدونیم اکا دلیجو خدمت چی کارت پارت کارت چی بود با دوشنبه‌سی پارتی با تاجیکستان با علی پارتی با زیبان پارتی برا 5 رقم 5 اکای توجیدین میریم شیپالانگو رقم 176 سوی بوش 176 گاب نیست رقم 176 اکای برادرو 176 دواره خوله شیرون میریم رقم 176 دواره خوله شیپالانگو 650 تمام گاب نیست رقم 176 خولیمون شیرون رقم 176 کیلومتر اکای سماد اکتا بکن اوکاو 11 نفر رقم 176 خولیمون است بریم درشی او میگه شیپالانگو رقم 176 خولیمون است جنو اکای عبدالملی اکای دلی بگو با چی کارت پارت نومی کارتا چی بود و نوم فهمیده تا بگو که با چی فهمیده علی خط اومدگی اینی گپ دیگه است بریم درشی اون میگه شیپالانگو هم اکثر شما دید زنده و سربلند باشه که زنده و سربلند باشه رقم 176 دواره 302 خوله شیرین است اومد 176 خولیمون 4 2 برا کرد 5 8 بریم اکای سماجون 800 دیگه دونا اکای توجیدین چند پارت شیرین با کم 1000 پارت او اکای توجیدین شیپالان ساعت ریختم انا 800 دیگه دونا بریم در اشکال تا 1000 شامل رقمی 5 اکای توجیدین اومد شیرین اکای توجیدین اومد شیرین هم اکثر شما اکادون ما اکادون پرم پارتوی رقم خودش هم بگه شیرین نمیخواد اکای توجیدین اومد شیرین اکای توجیدین yok کشوشی شیرین که پارتوی گم اکای قهرمان تو جسم نداره اخی او رقم 5 22 اکای دلیل فیا پیشون دیگه رقم 2 10 3 10 4 10 bu رقم 5 او شوا من در شام اکثر شون شروع اکای دلیل فیا پیش باشه دکیم جوی اکای قهرمان تو نه ما بودی تا بوده ساعت جو تا دانجا گفتم هست دیدم جا ها گفت که 500 روبل میگه شیرین بریم دارشی او میگه شیرین او میگه گابل دکجون گابل اکا همینجا دکجا باشه بیا رقمو خولی شیرین در رو خود نیستی بریم هم اکثر شون شیرین هم اکثر شون داریم اکا همینجا بیا رقم خولی هم میتونه شیرین
الو نباکه جون ما نزان موکی اگون سیلکر اصلا بکه جون موکی اگون سیلکر اصلا بکه جون اکه دلیر میگون که سمودم اگر کیفی را پیششه نه به دارشی اکه قهرمان که جده بخدا چوی شما بریم اکه دلیر افرا پیش که اکه تجدین 1600 به اونا بریم خدا میبارد اکه قهرمان همجا اکه قهرمان کارتا پاس کنم بریم اکه شمیش 600 دیگه به اونا اکه سما شیپران 700 دیگه به اونا اکه خورتون شیپران 200 دیگه به اونا بریم اکه دلیر عبدالله پرودم اگر خجا میگم افرا پیش نه اکه قهرمان رقم یک پاس کنم تا 1500 دیگه اون خجا خودت برده سا شیر نه یا کل آدم دارید چطور گابل اکه امیجان دیلدار همجا کجون اکه امیجان همجا کجون اکه امیجان رقم یک بگیری گابل سکجون 500 پارتون اکه امیجان رقم یک بتون نکا اکه امی رقم یک 900 دیگه دونا بین دار شیر پلانگو همون میگم هم اکساق شو شیر پلانگو رقم 6 22 رقم هاف 20 اکه سما دو نراف شیر رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 خب کنه 22 شیر پلانگو رقم 7 رقم 6 رقم 2 6 4 بالا که رقم 7 بریم 6 4 بالا که شیر نه بریم با کوی ما وارم بدون 6 4 بالا که شیر پلانگو بالا که رقم 6 رقم 4 بریم اکه اینجا رقم 1 بریم دالشی اکه شد موجود شما شیر نه و اکه رقم خورده شیر نه بریم اکه توجین رقم 7 اکه توجین رقم 7 بریم وارم بدون شیر پلانگو وارد اکه شد مو دا وارم بدون شیر نه اکه شد مو دا وای سربلا بدون شیر پلانگ بریم 2 3 سوی boş cevap etin 2 3 o اکه شد مو رقم 5 اکه جو رقم بکریم بریم 2 3 شیر پلانگو 2 3 شیر نه رقم 2 3 اکه جو خولیمون 2 3 او میگه شیر پلانگو شانس شو هاف 2 3 دوباره 300 روبلا خوله اکه سما 3 وارا اکه سما 3 وارا اینه کمه اکه رو دو شیر نه الو سا اکه دلیل اکه جو ای بچه من تر از هر یک تو که پول گذاشته گیم من تا گفتم با کدام تو گفتی علی میگم پول گذاشته ایفیر دکیم کجا که ایفیر تا پیش کن یا بکشه از هر بدون کجا نویس با کامنت های تو که دلیل ایفیر پیش کن خب حالی خلاص کجا دور میشه ما اکای سوال موجون سه کنت هم بردم دیدم که نسیدم 900 یا طرف موندم مرسی پاس کردم کجا گفتم بود نگی که چه بودی من بودی اکای سوال مون رقم دو خوله میگی شده برای 300 روبلا میره داش او میگه میریم هم اکساق شما دین یلا دا او تا کنی کفو تا کنی او میگه میریم چی تمام اکای سوال موجود نبودیم اصلا پاس کردم سیلکر بافتیم پاس کردم در اومد گفتم بکن اون نگم اصلا گذرون نگم به من چیکار موزه بود ای هاف 1800 او شاشینا کدام میزنم بریم رقم یک اکای امیجون
акай миҷон 600 дона шерна мерем. Рақами 7 акай тоҷиддин 1300 дига дона мерем. Рақами 5 акай шома ракета ки шерна. ҳоли рақами холе ки нест акай суҳаноҷон. холе шава якум одан рақам метавон акаҷон мерем. рақами 3 акай самар 400 дига дона акай суҳаноҷон 600 дига дона шерна мерем. акай шома ки ҷо шида акай шома. акай шомаҷон ки ҷо ши шерна. ҳама ки сахт шомада зиндаву сарбаланду хонаобод бошем аву мегем мерем. акай шомаҷон ки ҷо шида акаҷон. акай шодмон ки ҷо шида акай шодмон шукруллоев. ҳама ки сахт шон акаҷонова зиндаву сарбаланду хонаобод боше аву мегем. акай шодмон ки ҷо шида акаҷон. акай шодмона пулаш омад мери дарши омешем. ҳамада буд бори ҳамада пешаҳрӣ карда меда шепарак ошо 1800 рубл. акай шодмон омад акаҷон. мерем рақами 7. кас меда оша шерена. акай шодмон омад акаҷон. бану михидои дуромадони маҳалли кинше. акай шодмон амҷаи. акай шодмон ҷавоти шера кафонемуш. акай шод рафт рақами 7. да абача як рақами 1 20 2 11 3 22 4 22 5 21 6 хоки хирин 22 шерпаланго 300 рубли бара шуд. абача акай шодмон ки ҷо шиди як акаҷон бара шерена. ако бара шуд рақами 3 рақами 5 3 4 мерем акаҷон бара медон 900 ки медояд дар 900 рубли шерена. дар 900 ки медояд. бале 900 шерена 900 7 5 пас 7 пас кард. мерем 900 шомо са акай шомо пулман бо бараш пак ака картак шудум тақсим кар. тамом ака ҳеҷ кана дора тақсим шо мекун шерена розӣ бошам. акай шомо бача эфираш пеш кун. ҳеҷ кана медода шерпаланго. се нишона ачо мераганид. ҳама ки сахт шон акаҷонема ҳама ки сахт шон шерпаланго. зиндаву сарбаланду хонаобод бошем. акай шодмон ҷон тайёр бача нохи пули дома худ 10 соат пас омади. варак ҷудаш 3 4 варакат тақсим шо мекун мерава. акай суҳаноҷон на дура тақсим шо мекун шерна. акай суҳаноҷон чамеда ҷавонда мерем. рақами акай суҳаноҷон шерпаланҷон тақсим шо кун брава акаҷон. нест мерава рақами 4. او اکا تقسیم کرد تمام تقسیم کنیم شیران 900 شما اکای شما 900 بود اکای شما میدونم دی هیچ کنی که نمیدونم اکای شما افترا پیش که بچه ضعیف هستن چه توفی اکای توجیدین 1100 نمونه کامل دارشی اکای شادمون 1500 نمونه 600 1400 نمونه 1500 900 1400 акай аминҷон 500 дига думна акай самистанас акай шобон дер кади тақсимшо камраф акаҷон акай самар рақами 3 шерпалан
دسته دیگر نمونه بریم. اکای خورسان شی پلنگ او نمونه. اکای شد موجود دیگه باشه دکجا که پلن میپرده خیلی نمیبیاد کجا بریم. 4 20 5 11 6 22 7 20 1 10 2 20 3 12 20 bu rakam şans o şanyı rakam ya. Şeröden ham aksak şu akay şod moyu okam pula part darakado saka sıra zabudu akad mere akho tamekhin bay filme duri ki badi pul part do ki mere darsles kabul akad boda murde mu kharija ta kanari se ta deri ham aksak şu şerö efro 5 kilo vaqt pul hazır 600 داشتی جمع نسه 1500 کارتا بود و 1400 کجا من داشتی اکای سامشی رقمی شرط رقمی هفت شده اکاجون ما هم اکثر شون سپرانگو بره داشت رقمی هفت او مگه شده هم اکثر شون از زنده و سربالا موشین این در کنم اکاجون ما بریم اکای توجینیجون 900 دیگر اکای شومیش 1300 دیگر اکای انا همینجا 400 روی دیگر اکای ساماد 1100 روی دیگر اکای خورسان 400 روی دیگر من درست رقمی هفت هم اکثر شده رقمی هفت 20 1 20 2 10 3 20 4 20 5 23 6 22 bu rakam 5 اکای توجینا اوشا اکای توجینا اوشا شینان من داشتی او مگه گلا دا او تا که شی پلان کفون گاندا سری بار کرد او مگه میری ای زنده اوشا کدوم ما زنده و سربالا باش زنده اوشا که توجینا هم اکادون یک لایکی زن شی پلانگو همین 12 آدم لایکی زن اکادون بهترین بشاده اکادون ما بهترین اوشا انا خیلی شانس میریم اکای توجینا 1300 دیگر اکای شومی شیپران 1200 دیگر اکای همینجون 300 دیگر اکای ساماد 1000 دیگر اکای خورشون 200 رو دیگر من داشت رقمی 6 12 6 11 7 20 1 او 22 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 او میلیون 22 3 تولد او رقمی 5 20 بول رقمی 4 اکا او شانگه رقمی 5 او میگم اکادون ما هم اکثر شده پلانگو در اکادون سالخه بونی میره های خندان میگه جانون ایلا با پیش او میگه میریم جانون ایلا میگه تو کل گناهی نیست میگه تو گناهی نکرده میگه تو گناهی باز نکرده میگه تو در حق میگه نماری کرده او میگه میره رقمی 5 زنده و شکوی ما او میگه میریم نفتون میریم اکای توجیده 1100 اکای شومیش 1700 اکای همین شیپلان 200 اکای سما شیپلان 900 اکای خوراش او اکای خورسان او رقمی 62 من رقم 5 20 6 او دا پوت رقمی ها 11 گناه تو گناه نیست رقمی ها 20 پروس داخت نوالش کنه رقمی 2 20 3 11 4 11 20 10 همه گیریم 11 همه گیریم 20 همه مونیم 20 همه مونیم این همه گیریم شیر پلانگو 200 روبلی برا شروع در جنوب را با پیش میگیم برا بدونیم رقمی
ورش رقم 5 رقم 1 رقم 2 5 1 2 ورق رقم 6 من شیرینار ورا درو 200 مرحمت نه درو اکای شادمانجا دا گاب نیست کورسون شد درو وارده بریم اکای سامیش چرا درو وارده بریم اکای توجی 7 شد درو وارده اکای سامی اکای سامات سامی درو اکا بریم درس او مگیم اکای سامات اکای شادمانجا سوی بیشتر گاب نیست سوی بیشتر گاب اکای سامات رقم 3 اکای شادمانجا اکای شادمون راستانش میگم بالای در است بالای درمون در بالای واره است بریم در شکلون جنگیم نارد اکای شادمانجا که وقتا اونجا کم تبدیل باید کلیده کدوم اکای شادمانجا وقت پل پارتر میکوه که آمد یا افیرا بکش ای سر بدوری افیرا پولی پیش که کدوم اصلا بگذارم شا افیرا پیش که چه یک ویدیو بگذارم که اوکی پنج شده از 6200 شد رقم 6 اکا 200 دیگه اونا رقم 4 1500 دیگه اونا رقم 1 رقم 7 اکا تجدید 900 دیگه اونا رقم 20 اکا سمر 700 روبلی دیگه اونا ببین دارش تمام اکا خورسانه آمدگه پلد بیا کپان کده بزن 1200 او شما رقم 6 بریم رقم 6 11 رقم 7 هم اکثر شد شروع 20 زنده و سربلند باشه خجانه من رقم 1 20 او اکا سفرجان شد شروع رقم 2 11 اکا سفرجان او شبانه شد شروع رقم 3 20 4 20 5 22 او میگه او شامل رقمی 6 اکای او شامل رقم 5 و 22 تمام اکای سفرجان باید اکای اصلا ها اکای باش اکای فرمود اکای شدمون اختی شیدن می دارشیم او میگه میریم اگر اکای فرمود باشه نباشه اکای شدمون های نباشه اکای شدمون اختی می دارشیم رقم 15 رقم 6 میریم او میگه شیپلنگو هم اکثر شده اکادمی و هم اکثر شده زنده و سربلند و خانابه باشه می رقم 6 بریم اکای تجدین 2000 1900 گرم نخدیم دو کسنه دروم اکای شمیش 1400 اکا ما کارتای نام آلیش کردگیم میریم اکای امینجون شیپلنگ 100 میگم اکای سماع شیپلنگ 600 گرد اونا اکای خورتان شیپلنگ او اونا اکا کارتای نام آلیش کردیم در پیش هم آلیش کردیم شیدار بریم رقم 6 اکای درجه رقم خلاص شیدار 22 روز او شد بینید شیدار چه 7 20 1 12 2 10 3 10 من خدمت کام تایید چوب برای رقم 4 20 که کشش اصلا شد رقم 5 20 bu رقم 6 او شما رقم 7 یک کام تمام اون کهنش کشش اصلا شد یکم یکی محمد امین دفعلیش کارتر امین دفعلیش اکای محمد تو بازی نکردی بچه میگم کارتر نه ولیش کنه شروع نه بودامه که اول بازی بودن اکو من کارتر نه ولیش کنه دفعه شما تو من تو کارتر کهنه شد نه داش او شما رقم 6 میگی آ بچه درنگ تیر دلیش پاس پاس گیرا اکای سما اوفا کارتر نه ولیش کنه کنیم ما ولی دو بونات ما کارتر ولیش کنه شروع نه باخون نیم سانه شد کارتر
اکای تو جین 1991 1700 اکای شومی شیپالان 1300 گدونا اکای میلیون او اکای سما شیپالان 500 اکای خورسان 400 روبل دیگه دونم درشی نه نگو رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 3 20 ای بنا تو برا 4 20 5 22 6 31 او شبکه من درش بیام علیش کریمون این جد نه خوش رو میمونم شا همین دو علیش رو بویم میمونم شا با خدوز نیم ساعت شا چرا کارتای ترانسفر با اکا باید کنم شو یک گونه که آخر علیش کردم بگیم با کنم ما با خدو کارتا کام تا کنه کشنش دما اصلا شما بگین که او آخرم یک برکت دم بزن علیش بگن 1 2 3 4 5 6 7 8 9 21 میره دارشی یا خمی شاگرد خمی آفرین اگرانی بخدوز ندید نه علیش کلا بود بیو او میگه میره هم اکثر شما کدونی ما سیم دو گروه پجا لوات او زنده و سرباران و شکوی ما زنده و سرباران و شیبرین رقمی 7 بخدو که کما خدوم کار همین کارده راست چوتونه که کشیدن شما سیسه کشم شا اکال شجون شما اکال میلیون پافتورا کدوم اکال تجدین 1500 اونا اکال شومیش 1200 اکال سماد 400 اکال خورسان 800 دیگه اکال شجون داخل خوره صبر بکن او چه بنای سکن ناوچرات برین اکال میلیون رقم یک پافتور شدن نه دارشی هاف میلیون رقمی هاف رقمی هاف او سه دم آشوا رقم 1 زنده 22 اکای سفاجون شو شنا میشه که رقم 2 21 3 10 4 11 5 22 6 10 bu رقم اکای میلیون همینجا شنا نباشه که پاس بفیا خود دور مکان نیست شنا بره دارشی او من خیال شده اکای ساعت برود همینجا کجون اکای ساعت برود همینجا شنا او میگه میریم هم اکثر شما دیم او اکل سوامون رقم یک خوله میگی شکا جون هم یک لحظه که یک شاو دیونا مخیلی بود کو بره درسی اکل سفرده او چه شینا سب میکنیم باید یک بودن یک شینا هم زن رقم یک میکو اکل بگیرش نمیتونی شنا گیرم گیر تمام اکل سوامون یک اختای اکل چلو سب میکنیم او شکا شینا سب میکنیم شکا جون اکل تجدین 1900 رقم جون میریم اکل شومیش 1100 اکای سواد مرود رقم 1 500 گل مخجون میریم اکای سومیش 300 دیگه اونا اکای سماد اکای خورسان 600 رو گل اونا اول اکای خوله میشه اکای سماجون اکای سفرجون میتونه خوله میشه میتونه شنا رقم 1 11 2 10 3 31 4 25
11 6 21 7 وقتی زنم 20 شخص کنه فرق سفر من دو برای خمی سی خطی زنم خطی زن چه که توجه خطی انگه بود بینش دارشی عالم نگیم عالم نگیم من خمی سران خمی چومه شده عالم نگیم میری هم اکساق شده که دویم هم اکساق شده زنده و سربلند و خناوه و شنان من کتا میزنم من کتا زنم گرم نیست bunu Hadi'den yaklaşık düşmeye geldi. Bu da aslında yani ırsak yok tabii kaçamız mı ya? Akay tecrübi hazır hafsa demuna. Akay şomu iş hazır diğer demuna. Akay sami sadece çoğusa diğer demuna kaçıyorum. Akay sami şey falan akay samal haşsal diğer demuna. Akay rakami şaşırdı çoğusa diğer demuna. Ve daha aşağı rakami çoğul. Rakami çoğul da panç. Rakami panç. 22 6 رقم 6 11 7 رقم 7 10 1 رقم 1 11 2 رقم 2 10 3 رقم 3 20 bu رقم 5 o şarkılar بسیار من داشته رقم 6 اون میگه مخزون ما هم اکثر شدن زنده و سربلند و شکران ما اون میگه من داشتی گلا دا او تا کنه کفون تا کنه او زنده و شکر تو زنده و سربلند او شوا من داشتی 15 رقم 6 بریم او شوی پرلنگو او شوا اکای تجی 200 اکای شومیش 900 اکای ساماد 300 اکای سالمرود 300 اکای ساماد 700 اکای خورسان 200 من داشته رقمی 6 11 7 شرنا هم مختصر شد که من 11 نارتون شرنا رقم 1 او اکای سالمرود شرینار 3 تا 3 دقیقه رقم 2 22 رقم 3 20 4 12 5 تو خوندی ای 4 چی تو خوندی بریم چرا چی تو خوندی اکای شما چور 900 گرد من داشتی شما چرا چی تو خوندی شمیش رقم 4 شمیش من داشتی نومت کنه اوخید سمیزی من داشتی با خود او دویم خود تقریبا 900 من داشتی اون میگه من شپلانگو انا دوی خود شانسی کلابار انا اکای شانسی کلابار انا اکای تجربه خواهم وقتاش تو در خونگر من داشتی او شاکو من داشتی بریم اکای تجربین 1900 اکای شانسی کلابار 800 اکای سادموجون 800 300 اکای سمیش اکای سماش 800 بله اکای خورسان من داشتی او میگه من رقم 2 شی پلنگو خوشان نخواهد من رقم 2 20 3 رقم 3 11 4 رقم 4 10 5 رقم 5 10 رقم 6 11 رقم 7 23 او رقم 1 20 او بو رقم 7 او شنگه من رقم 1 من میگو چی دو خوندی چی دو چی دو خوندون دعا بگو دعا هیچ شکل دون شو دو بخون شینا
دعا خواندم که برکت زندگی بینی. هم اکثر شد رقم 7 رقم 1 بریم. او شاکر بریم. بریم زنده و شکر بریم. اولا کجا که سفر وقت کجا بریم. اکه دلیل اوز می اوز فانز می او بکشینا. بریم. اکه دلیل او بگو. اکه توجدین. شیرپالان هزار اکه سفر میگه. 1900 1300 دیگه کجا بریم. اکه شد انا شمسی کلابر 700 دیگه رقم 4 بریم. اکه ساعت درود شیرپالان 700 دیگه اکه رقم 3 500 دیگه اکه سماد اکه خورسان 400 500 دیگه دیگه اونا بریم دارشی رقم 1 11 اکه خورسان بود اکه خورسان رقم 10 اکه خورسان او 3 ماه قفر بریم رقم 3 بسیار 4 10 5 گابنز 20 اکه گابنز 6 11 7 خود کنیم شیرپلنگو بو رقم 2 شامل رقم 3 او مگه میریم گلا دا او تا کنی کفون ساکن شیرنا او رقم 2 رقم 3 میریم هم اکثر شما کجا ما هم اکثر شما کجا او مگه میریم داشت زنده باشه هم اکثر سفر دو تا باشه دوستا کجا ما یک لایکی بزنیم 14 آدم هم اکثر شما شیرپلنگو نه تومیم او هر کی ما رو یاد کنم و هر کدوم رو یاد کنیم ما با شما هم نفخر شیرپلنگو او مگه میریم چه بود کنیم فقط چی کنیم چقدر کس همی جوان حوض ببین اخی جوان نبی اخی همی چور چامو شوینا اخی چقدر چور اخی میده پسه وارد زگه شوینا میریم اخی تجدید شوینا 10,100 رو دیگه دونم میریم داشتی اخی شومی 600 رو دیگه دونم اخی می یک شیرپلنگ 600 دیگه دونم اخی سامرو اخی سامی شیرپلنگ سماد شیرپلنگ 400 دیگه اکه خورشان شیرپلنگ 600 دیگه او مگه میری گلا دا او تا که رقم 3 شده شفا کنیم رقم 3 22 4 21 5 30 6 20 7 12 رقم 1 20 نه خونده نمیتونیم بگو پیش رقم 2 21 او رقم 5 میل داشتی پیشه چی باشم اکه سمیدون آنمی شمسی گفت اخت خیر نفهمی روسی و جب اشاق خط مستر یا مثلا اومدیم و نفهمیستیم 10 بدیم 14 بودم جمع شده نفهمیستیم به داشت 5000 رقم شمسی او شاکر جیجو هم وقتی سخت شده ایو مگه میریم گل در بوله автомат آسمان شیرپلنگا میکنن تق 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 بریم داشت زنده باشن کوی ما رقم 6 میریم آها بریم داشت بریم اکه تجدید جو شیرپلنگ 2100 گرم کارت زد اکه رقم 4 اکه شمسی 500 دیگه دونه بریم اکه ساعت شیرپلنگ 500 گرم کجا اکه سما شیرپلنگ 300 دیگه دونه اکه خورسان شیرپلنگ 400 رو دیگه دونه بریم داشت رقم 6 رقم 6 10 7 رقم 7 11 رقم 1 رقم 1
12 رقم 2 رقم 2 20 3 رقم 3 22 4 رقم 4 10 5 رقم 5 او خاک خنک نیویره های قندان برو رقم 3 آشان میگه که هم سفید هم میگه همون اکمال که جانون لا میگه تو گناه وازی که میگه همین زن مردم میگه چی کارش که ممکنه میگه همین چی کارش میکنه میگه ممکنه میگه همین زن مردم زی بوسیدن دورا لسیدن دورا کوچیدن میگه استغفرالله میگه گروه بیشتر میگه همین دوش میگه همین زن مردم همین نخون پشت تو موی سرش لسی ممکنه میگه اکه صاحبان زن گپ چیگه من چی جا دوری یا مسافر میگه موزدانه که میگه زنه که بزرگ مسافر تو بلوگی میگه این زن مردم ای موی سرش تو نخونش هم لسی ای نخونش تو موی سرش هم لسی رو ممکنه خود همین گپ چی بودن دوری همه میگه اکه سامیش اکم یک خطی چون علیش میکنه یکی سامان صاحبان علیش که چالش نه اکه شمسی رقم چون خطی علیش میکنه کجا اکه تجدین 2 ساعت من داشتی کاسی زدم چه سه دادن اکه شمسی شفران 4 ساعت اکه صاحبان شفران 4 ساعت اکه صاحبان انا اکه سامان شفران انا 8 ساعت اکه خورتان شفران 2 ساعت نمیگه نه باشه که نیست رقم 4 اکه صاحبان نمیگه شده رقم 4 32 نبرم اگر علیش کامون رقم 5 11 گوش من میخوره رقم 6 21 رقم 7 20 با امروز اکه اگر اون سوال دادم رقم 1 20 او هم میگن زنم با توار زن رقم 10 وش لسیدنش رقم 3 21 بو رقم 4 شما من دارشی میگن زن اونا شما نمود با توار در خالص زمان ها او هم اکساق شده نه هم اکساق شما دین زنده و سربلند خانواده دوشه شیطانگو زنده و سربلند خانواده دوشه او میگم هم اکساق شما دین آخر تیزده هم تو برای خونه کده دو توقف شده من دارشی او شعبان رقم 14 رقم 5 دایا خونه خود تو خیلی وقت آواز رو پرس می او زنده و سربلند باشه شیطان ما باشوم فخریم بابای قم با پیش جانون لا با پیش ده درمه که تو جین ده هزار ساعت دیگه دونه اکه شمسی شیپاران 400 داشتیم 300 دیگه دونه کاته داموزی اکه صاحب نوجو 300 دیگه دونه اکه سماس شیپاران 700 دیگه دونه اکه خودان شیپاران اوغلونا اکه سفر همجا اکه سفر من هم اقصا شروع او میگه من رقم 4 11 اکادمی علاقه شیپارانگو رقم 5 20 اکو مردک میگه 15 تلاش ده هم یک کاتگی و میتون یک کاتگی میکشیم دام ادامه فقط درون میکیم رقم 6 ادامه بریم رقم درون 20 رقم 7 11 اکا سفر زنده باشه رقم 1 رقم 1 10 رقم 2 11 رقم 3 23 ای او 23 هزار 3 دست اومد همه قصه شاکت 15 لایک همراه کردن یک کاتگی به پول پدرکه ادامه درون یا خود میرن کدوم تا شبا میرن درس ما اون میگیم اون روز نورای 20 تا اون 17 تا 14 تا چند تا شراب بود خیلی نوک شما نتون شیرین هم اکثر شما نکجونو اینو مشتی پایدیم شرا کجون میرن درسی او اکثر همیش شما کجون نمیشه او خاک سوال که بزنین بریم او دو رقم 4 زدن اکثر خیلی جام دماسه میشه شیرین بریم اکثر تو دیدین شیپلان میمونه تا پیش کشیدن اگه چه کجون
بریم. بریم. اکای تجدین 1991 اکای شومی شیپران هنم خود همین سال که خودت همین نسبت نمونه که جای نشد گفتم بود اکای ساعت رو 200 دیگر نمونه اکای سماع شیپران 1200 دیگر نمونه اکای خرسان شیپران 600 پارد 400 دیگر نمونه میشه که مزدم او چه تو دکتر رقم موزه که جون بریم او چوکا دکتر من رقم جو اکای سماع من خودم میذارم چیکار ما میذارم اوقات با اهمی رقم نسبتی که اوقات کدوم رقم چهار همون خودم مینوس نکردم تمام رقم چهار 22 5 10 پیش هرکس که چون از شیره رقمی 6 21 رقمی 7 21 و میشه چون نکردم رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 این 19 دکتر بگیم bu رقم 4 o şapravıyla beni derse رقم 5 او میگه میشه نه ای اکای سما بچه خیلی خیلی اکای شمسی خیلی میشه که جون دو هفتهش دادم در کلش اینا ببین درسی هم اصلا شما دی اکای دلیجومش اگر وقتی که کدام آیون درستش بوده ایو دامت بزرگارو ولی که بمونه میشه شیدا چون نمیشه او میگه میشه نه او میگه رقم 14 رقم 5 میشه نگو بریم اکای تجدید 1700 شیدن اکای شمسی شیپران 1400 دیگر اونا بریم اکای ساعتمون شیپران 100 دیگر اونا انا اکای سماجو شیپران 1100 دیگر اونا اکای خورسان شیپران 200 دیگر اونا بریم داشتی او میگه شیپران گلا داو تا که رقم 5 کنون شتا رقم 5 10 6 22 7 21 1 11 2 27 اکثر شما کدوم ما او میگه رقم 3 20 رقم 4 30 او شا رقم 4 علی که من درش رقم 5 او میگه شیطانگو اکثر 4 دستش اومده 4 دستش اومده شیرین رقم 4 دستش اومده دستش قد چلیک شده اکو یا لایک دیگه زن دل لایک 10 تشکر یک لایک دیگه اودم از لایک کنید شیرین او میگه من شیطانگو او میگه کوه کدوم لایک زن شیرین کوه کدوم من یک لایکی میذاره شروع نه یک لایکی اکادون هم اکثر شون نیویدهای کندم با 14 باید پایم بریم اکای تجدیدی شیپران 1500 دیگر اونا اکای شمیش 1900 دیگر اونا اکای ساعت موجو اونا اکای سمیش شیپران اکای سماد 1000 دیگر اونا اکای خورسان شیپران اونا به داشت رقم 5 پایم نکشیدم توله به رقم 5 رقم 5 22 6 رقم 6 20 7 رقم 7 21 1 رقم 1 10 2 رقم 2 10 3 رقم 3 او 20 4 رقم 4 شیپالانگو که باشین 12 او رقم 5 اکل توجین او شانگم من درش هم اکسخ شما شروع نه هم اکسخ شما دین زنده و سربلند و خانه باشه توی در این خانه مبارک شد بریم اکجون ما رقم میگیرید اکل سوالمونجا پافتوی شیرنه پس اکل خورسونجا شما شیرنه اکل سفر همیجا اکل سفر اکل خورسونجا شما شیرنه زنده و سربلند و شکجون من درشی همه که اومد بود اکل سفر همیجا اکل اکل پنج بریم 15 رقم شد بریم اکل سفر دو شش خوله میگیره اکل
او میگه میریم هم اکسا دو شش تمام اکل سفرجو اکتازیم رقم 5 اوشتایی و رقم 6 میریم پراویلا ای زنده و شکوی ما زنده و اکایی اما خوستانجو شما شیرنا زنده و سلاما باشه کجون بره درشی تو که خوشکلی تو که دیلبری دایما اکل در لجوز رقم تو شیرنا یک دوتا کجو بی اکل سوال روجو پفتو شیرنا اکل سوال رو اکل توجی رقم 5 رقمی ها شیرنا 1900 رو دیگر دونه بره درشی اول اکل در لجوز ساب مکرد میشه اکل شمیش اکل شمسی شیپاران رقم 4 اکل مثلا 1800 رو دیگر بره درشی اکل سواد موجو همجا که سواد روجو هم بریم اکل سماد رقم 3 اکل سماد رقم 3 900 دیگر دونه بریم درشی اکل سفر رقم 6 رقم 2 رکت میکنیم بریم درشی هم اکل سخ شما اکل جنوی ما شید پلانگو زنده و سربالا باشه کو اکل جنوی ما رقمی اکل سفر او اکل سفر 2500 دیگر شونه بریم درشی ایرو میگه شید پلانگو او میگیم اکل سفر بگونید داد اومد اکل جون بریم شش اکتای رقمی 6 21 7 رقمی 7 20 1 اکل سوال نو رقم 1 21 او بیامی خود برم اکل سوال نو کو رقمی 2 ده یک خوم نزنه بچه بید قبوزی که برا که جون بید خوم رقمی 3 11 4 22 5 خود کنه بو رقمی 4 میره درشی هر 5 بو میریم اکل سوال موجود پاس بکشیدن هم اکسا پاس بکشید اکل دلیل میتوشگنی بریم هم اکسا شو شیرون از زنده و سربالان باشین همون میگیم تو که خوش کنی تو که دلبری تو که اکل اکل دلیل همجا اکل دلیل بریم دارش اکل دلیل همجا اکل دلیل جون هم اکسا شو از زنده و سربالان بله اکل دلیل رقم کمیگی شیدن اکل سوال موجود شما شیدن زنده و سربالان خونه آبو بشه کجونی من هزار آمد که میره بوزو میکشیدن ناری در کجون نریم اکل تاجیدین 1700 اکل شمیش 2300 اکل سمی شیپران 800 اکل سفر 1600 میریم دائما اکل دلیل خو اکل اوچه دامد گیری تاک اینا نابات خودش اکل کمیگی یا نه اکل دلیل جو جوابت اکل هم اکساف شون شیرنا زنده و سربلند باشین بله تا اکل دلیل جو رقم یک اکل شیرنا انا 600 پارد شیپران 500 دیگر دونا بره دارش شگنی میره دارش رقمی 6 2300 کجا 1800 که تا داد 2300 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 30 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 22 هم اکثر شون شیرون رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 10 4 رقم 4 20 bu rakami şaş o şarkı mı rakami au mege akal safar au mege şerina akal safar bu au mege şerina au akutala minya akutala timaya magami aku timaya mau ayu mege mege öğretmen gelmesi var هم اکساف شو شرنا زیده و سربالا و شکوی من میریم درش او مگه میریم هم اکساف شو اکو هم اکساف شو دیم هم اکساف در اینجا باید پفتو کلام میگه که تو بابشه پیجوه هستیم میریم در شکل ما هم میریم در او میگیم زنده و سربالا و شکل ما رقمی 7 میریم هم اکساف شما در کجانو هم اکساف شما دیم زنده و سربالا و خونابو باشه او میگه میریم اکای توجیدین شیپانان حضور 500 گردون اکای شمی شیپانان 200 گردون اکای سمت شیپانان 700 گردون اکای سفر 2000 گردون
اکا دلیل شیپران 400 دیگر دارم دیگه خود میرم رقمی هفت رقمی هفت او نه شبیه هم تنجونو توقیب ده بریم رقمی هفت همه دا برد بوری رقمی هفت شریدن 20 یک رقمی یک 20 دو رقمی دو 20 سه او اکا تجربه شما رقمی سه 10 رقمی 4 12 5 رقم 5 10 هم اکثر شد شروع رقم 6 20 او میگه شیپلنگو 20 بریم 20 اونا شروع خبره بهتر میشنه 10 12 یا میگیم 20 اکو رقم داد سالونه دو شروع سویبو رقمو داد سالی دو شروع بریم والا 5 6 7 1 2 6 7 1 2 اکای تجربه به شیپلنگو رقم 35 سویبوش اولا یا odam شما دو خجون اکای تجربه 5 میریم اکای سفر 3 اکای تجربه چورا بتو تکا اکای تجربه چورا تتا شینا شاش شورا هفت بریم هفت شورا یک بریم اکای تجربه رقم 4 اخدو اکای تصادربیه رقم که شینا هم اکساق شون شینا هم اکساق شون دیم او میگه می زنده و سربالان و شکرانو گلا داو تا کنی کفون سا کنیم او میگه می شینا او میگه تمام اکدو گیرتگاه جو عجیب رقم شینا چون از سربیه دارشی او میگه بریم هم اکساق شون اکدو ما زنده و سربالان و شکرانو هم اکساق شون دیم او میگه بریم حالا که شیپلنگو رقمی یک بریم هزار او شامل دارش او زنده و شکرانو ما بریم اکای تجدین 1300 میمونه که اکای سفر 500 میمونه اکای تجربه رقم شینا بریم دارشی او میگیم زنده و سربلند و شکر ما زنده و سربلند خاناباد باشین او میگه من درسی تو تنبالی ناز داری تو بیمایموله روز داری بریم اکل تجربه رقم 4 گرم 407 در کجانی ما هم اکساق شما با بشموم فخر شیپلنگو هم طرفا هم روحان هم جسمان او میگه بریم رقم 1 22 رقم 2 10 رقم 3 31 رقم 4 10 رقم 5 20 6 20 7 23 او میگه بور رقم 3 او شما نیوره خاندم و شوا به درشگیر داو تا کنی که اکه تجربه جز میشه رقم خودش یکم مدام داخل رقم تشینا بشه کجون به جنگ بود به درشم اکثر شان که ما زنده و سربلند و شکوی ما زنده و سربلند خانه آباد باشیم به درشی رقم 13 او شاه هزار میره رقم 4 جامعه کجون زنده و شکجون هزار اما که میدوری ماری جاک او میگه بریم اکای تجدیجون شیرنر هزار سال کجون ما اکای شمسی 2100 بلگاد نونا اکای سماجون 1400 گرم 500 داشتی اکای سفر 1800 دیگر اکای دلیل 300 روبلی دیگر به درش رقمی 4 رقمی 4 21 5 رقم 5 20 6 رقمی 6 10 7 رقمی 7 22 1 رقمی 1 21 2 رقمی 2 11 3
رقم 3 او خوک خنوگ bu رقم yap şey parangı o şava bu boyunu la çıkıyor ki şey parangı ve fakhrim canın ila bapeş daha dar dana bina mo botum ve farklı ki az behtari bloggerهای روی تاجیکستان هستی من درسی او مگه من شیرین هم اکثر شما دیم زنده و سربالان و شکر جان من زنده و سربالان و شکر او مگه بریم هم اکثر شما دیم شیرین هم اکثر شما دیم ای درس کنیم محیطیلا و دیگر همیتی دور شورم ها روشنی شست و تابیستی ها بریم اکای تا دیگون 1500 şeyler اکای شمسی شیپالان 2000 اکای سمد 1300 اکای سفر 1600 اکای دلیل 200 روزگار بریم درس رقمی یک رقمی یک 21 2 10 چی باشه خودشون 3 21 4 10 5 10 6 20 7 22 چیه اون اکاجان من نیک چه شیرنا بریم رقم یک 17 رقم یک بریم او مگه شیرنا او مگه اکو دا واتساپ کیما دا نمیساگ اکو دا واتساپ دا ما کنم شیرنا بریم دارشی هم اکثر شما شیرنا هم اکثر شما دیم tamam arkadaşlar pas bakalım. Böyle. Cevabı bakalım tamam cevabı neyiz? Benim alakamı hafızadım. Ayak benim bu. بعد دیگه کنم اما خوری بجنگه هم نیست او مگه من شهدن اکای تجیجو 1300 اکای شومی شیپران 1900 نگم پس میکنم گم نیست اکای سما 200 1000 تلو میکنم داشتی تمام بعد دیگه کنم شیپران رو تجیجو کردم بعد ایک هولی پس میکنم بعد دیگه کنم اکای سمیش بریم اکای سفر شیپران 1400 دیگه دونه اکای دلیل شیپران 100 دیگه دونه من داشتی چی نه اکاجون گرم نیست بعد دوش کجا بالوش میکنه اکای سماد ای اکای تجیجو تا 1900 شیدن بریم اکای سماجو پول رفت اکاجون اکای تجیجو خود 1900 اکاجون بریم دو سما پول اکاجون 1900 1500 شمیر داشتی رقم یک رقم یک 20 2 رقم 2 22 3 رقم 3 20 4 رقم 4 22 5 5 10 6 6 12 7 7 خاک کنید 22 22 اکاجون رقم 2 رقم 3 ورقه 2 4 ورقه اومد دما 2000 euro که کسما اومد یا کم یا برد 2000 پاکی تمام کجا یا برد که سفر تمام هم 2000 که یه خاکا بریم برام بده پاتو دست پول دو که سفر 1400 پول دو چون پاتو بریم
ورش رقمی 2 رقمی 4 ورم دوری 4 دا ورم پاس 3 دا ورم پاس یعنی 1000 تومن انجام میدیم 200 دیگه دوری 5 دا ورم گی هفته اکل سفر سه بریم او اکل تجکه گره خوله اکل تجکه رقمی هفت بریم رقم 1 5 سوی boş رقم 1 5 1 5 6 1 5 6 1 5 6 اکل سفر 6 نداره اکل سفر 1 اکل سفر 3 و 1 اکل تجکه رقمی 6 5 خوله کدام شو کجون 7 2 6 اکل تجکه رقمی 6 تجکه رقمی 6 5 مون خولی مون بریم اکوی بردار رقم 5 در بودی تصرف خولی مون دو نشونه رقم 3 بریم او میگه میشه پلنگو او خدمه بده 1500 شد اکل علیمرو رقم 5 گاب نیست کجون بریم اکل علیمرو رقم 5 خود بریم اکل علیمرو شون شینا اوز بیا که رقم خولی میشه موزیک شینا اکل علیمرو تشار اون رقم شینا بریم دارشی هم اکساف شما اکل علیمرو جو رقم که میکنید تمام گاب نیست او میگه ها اکساف شون شینا زنده و سربلند خاناباد دوشه او میگه میری ها اکساف شما دی گلا دا او تای کنه که خون سر کنه گل دا بوله تیزا رزا کس ایمون رو که خوش جوشون بوله او آنا هم شیره هم مازنون شیره بیمریم ای زنده باشه اکایی 3 و 1 اکایی شمیش کد 1900 کجون اکای سفرجون 800 دیگه دو شینا اکای رقم 7 اکای تجدین 1600 دیگه دو کجون میریم تجکه 100 نپارتوی اکای علیمرود اکای علیمرود رقم که شینا میریم دارشی اکای علیمرود 200 روبل دیگه شمونه میریم دارشی اکای سفرجون 800 اکای تجدین 1600 اکای تجکه میپارتوی 100 اکای علیمرود 200 دیگه دو او میره میکفون شد پلنگو میره میکفونیم او میگیم هم اکساق شون اکای سفرجون پولی خروی کنیم رقم 3 میریم رقم 3 هیچ کنار خطی شد رقم 3 20 4 4 21 5 5 11 6 6 20 7 7 20 1 1 11 2 2 11 bu رقم 4 اکل اوشنگه با 21 زد پراوینا میریم دارشی اکل سومیش پافتوری پاس اکل میریم دارشی او اونجا کش میشه پلنگو بود شه فیلم هم میره که چوشش پنجه بگیر او میگه بریم تمام اکل داره جوز اکلی تعلیم روزو صبر کردم 5 سال دو اکادمی ما اون صبر میکنم خودش میتیم اکل سامشی پافتور پاس اکل 5 بریم تمام اکل جو خود داشت اکل روزو به اکادمی رقم خودش میتیم روز یا رقم دا اکل یاد تجربه دار اکل اول چک جون بریم اکل انا توجیین شی فلان ما شدم اکل تجربه ما تنسخه بچو خجو ما جدال کم اول پرسیم بریم اکل تجربه 1400 دیگه دونه شینا اکل توجیین 1400 دیگه دونه بریم اکای شمیش 1900 جمع 1800 3700 3600 روبل دیگر میریم دارشی اکای سماد رقم 300 روبل دیگر
Akay Safar Şerpalan 600 rubl دیگر. Akay دلار او بریم دارشی. هم اکشاخ شو شرپان گو رقم 5 او میگه بریم 10. رقم 6 رقم 6 20. 7 رقم 7 10 1 رقم 1 22 2 رقم 2 20 3 رقم 3 31 4 رقم 4 تا 20. bu رقمی 3 o şarkı میگه داشت رقمی 4 او میگه ولی 3 کارو رقم رقم بود. من پارت ترینکه فقط 10 میگم پارتون. هفت رقم 1 میگه شرونار. من ترینکه فقط پارت 10 میگم پارتون کد میگم بدون که کنیم. فهمیدین؟ اکیش انا شانسی پافتوره که بره دارشی. خاکه شانسی بودن که پاسش با پاس میکنه. فهمید اکیش اینجا فهمید شینا. اکیش توجیدی این شیپران. اکیش شانسی بودن که هر کنار پرسون مقصد شیپران جو بگو بودنش بیاد کجا بریم. اکیش توجیدی شیپران 1800 گام شینا. اکیش شانسی 3500 دیگه دونا بریم. انا اکیش سماع شیپران. او نمونا اکیش سفر شیپران. 400 دیگه دونا اکیش دلیل. رقم 1 پافتور اکیش دلیل. اکیش دلیل پافتور شینا. اکیش دلیل پاس استفادم داوچار کی بود؟ انا اکیش تجربه رقم گیری بوزمه که اکیش تجربه نگید اکیش الیمرود میتیم. اکیش سفر یا رقم دور که جون. اکیش تجربه رقم یا ایدل صدر رقم بریم. تجربه رقم یا رقم میکنیم. بریم دارشی. گابنیز. اکیش الیمرود جوز میره و رقم سر چور خورمیشه داخل میتیم اکیش داوچه بود. اکیش تجربه جو رقم که شی نه میریم با دارشی. او میگیم هم اکساخ شما دی. گل دا او تا کردن کفون اسا کردن گل دا بولو تریزا کس همون نوسه خوش می جوش بریدا او گلی گندم ای خدا دختری مردم بله گلی گندم ای خدا دختری مردم بله اکل تجربه رفتن کشه نه او خدا بوزی پراسو که علی برو بوزو شینا بعد تو خدا وارا خولی بشه پلنجون اکل تجربه شیپالان 300 گو پارتوفتی 100 ایوارا مینوس بودی خود تمام 100 دیگر مونا میره دارشی اکل تجربه ما دکا گابنز میرم رقم 1 7 زبدم او پس کارو رو 100 دیگر مونا کارتا دا بوزی رقم 1 اکای تجربه 20 2 10 اول اکای علی موجو خونش بوزی رقم 3 21 4 او 3 وارد میریم 5 22 6 10 7 31 بوده bu رقم 3 bu رقم 4 که رقم پایین میریم بسه ولی او شاکای سومیش هم میگیم سومیش او شاکای این درکای الیمول کی میگه شیر نگه پاکه جو من دارشی odamı hasta ki to khabuzi salurlar میکنم اصلا من دارشی او میگه میشه پلنگو ها اکساخ شما دین گلا دا او تا کن اکای انا صفاجو اکای صفانو گم اکای سمار پافتور اکای سمار من دارشی پلنگو رقمی 5
اینا رقم سه خالص که علی برو بدو خشید نه من داشی میری اکای سماعت پافتو شید نه میری اکای تجک آناتوجیدین شید پران 1600 گل اونم میری اکای شومیش 4000 نمونه من داشی اکای علی برو سه نمیگیره اکای نگیر من اکای دواسب رس پافتو شید تمام اکای سماجون اکای تا کنه میری اکای صفا شید پران 200 گل اونا تجکی اول اونا اکای علی برو برنج اکتا شید چرا کنه رو دکم میری اکای صفا جو اکتا که شید tamam akadyon aktör ki şeriden aktör ki mikrofonu. Au su again su akadyon parto mikrofonu şeriden. Ben plakalı buradan öykünün daha doğrusu raf. Dışarı çok. Akadyon buradan öykünün beni daha aşağı rakami pan. Rakami panç. 12 6 10 rakami 7 11 rakami 1 21 rakami 2 20 rakami 3 20 rakami 4 22 او شارخان چون میگم خپان او اکن آدم بلوگ شما دی تو بلوگ هم اکساق شما شی پلنگو هم اکساق شما می داشتی او میگه میشه پلنگو او میگه گلا داو تا کنه که خب اکن تنجا که پافتو شینا می داشتی اکن اومد خود آورد رقمی 4000 می دیر خودت شیگری خدا کنه شیگری علا اکن می داشتی او میگه می دیگه اصلا تو کنه akay tecekide bakın kan fazla bir şey daha okey. İlk denemiş akam saat parti daha ne parti mi kabul şey falan bu bey. Akay tecekidin hazır ana 400 دیگر به اونا میره داشت اکای شمی شیپران 4500 دیگر به اونا میریم اکای سماعت شیپران او میشیم اکای سفر شیپران او میشیم تجکی میریم رقمی 5 رقم 5 20 6 رقم 6 12 7 رقم 7 11 1 رقم 1 21 2 رقم 2 10 3 رقم 3 20 4 رقم 4 11 بول رقمی 1 o şarkı mi dersi pravila o şarkı دوشش پس اکر سفرجو دوشش پس و گاول اکر سفرجو شهر نخ شما دی زنده و او اکر سمیش چو ادو پاسد زنده و سربالا و اکر سفرجو شما در خجل ما اندار بیم اکر ادو آنک مادی خودی کرد افیا گار کرد بریم رقم بیانکر رقم دو تاون اکر سمیش هم پس گامل شهر پرانگو رقم دوشش چون خلال سه پفتو تا اکر محمد سماد پفتو بکنیم بریم اکاجون هم اکساق شون شیرون زنده و سربالا همشه 2 6 3 خلا شیرون 2 6 3 خلا بداریم وجود کنیم اکای رقمی 2 6 خلا 2 6 3 اکای توجیدین 1200 شیرون اکای شدمون اشومیش 4500 رو بکنیم اکاجون بنویس 2 6 4 2 6 4 اکای سماعت هفتم میکنه اکای سفر شما اکاجون اکای تجکی 400 دیگه دونم درش Allah'tan bozuldu kartlar daha. Ve darşi. Akal tocidin. Akal pancı akal mihaf. Ve darşi. Hazır 200 دیگر داریم. بریم. او. Akay ana safar. Akam ise 300 parça 200 دیگر داریم. Ve darşi. Akay teceki. Akam ya. Aba çabuk dur 400 دیگر داریم. Ve darşi. Akay teceki 400 kartlar da şeyden vereyim. 400 دیگر داریم بریم. همین که اوفا بچه ها خوب باید کیفای شونش کنه کجا اون چالیش کنه شروع نه
Medrese rakta teşerina. Akajon akam 2 şans 3 خوله. Şey palango 2 şans 4 خوله şerina 2 şans 4. دو شش چور 2 شش چور سن 2 شش چور. Akay sami şey palango karta da خطا بود şey palango 2 şans 4 خوله şerina. Akajon 2 şans 4 خوله şerina. Ama çıktı sonu tıkırdı. Ya 2 3 4 5 6 7 Akajon nomoro telefon tarafı nomoro laboratuvarı şeyler nomoro خطا akajon. Nomoro telefon kat nomoro sim kart ki daim payvaz samar akajon. Akay tecrübe şaş var. Veri akor rakam geçen 2 ey. 2 خونیم شروع رقم 2 akay tecrübe سال دیگه نمونم بریم. او بریم şey parango akor rakam 2 او karta hatta 3 تا شده شروع رقم 2 که خالی بوده اکو بدون رقم میگه şey parango رقم 2 اکو نمر 2 نمر 4 پستوی اکو برن مردم بدون رقم میگیریم. Akay tecrübe o zaman ya konudan azın diğer kart. Şurada falan 8 kart gidiyor akajon. 2 هم اگر که تجربه او چهار تمش tamam akla gam neyse benim darış. Tamam akla sadrul gel ey çor tak şava akajon ana sadrul gel bana. Make up plan akla partimun tamam. Bir çor pasada. Ben darşı. Make up onu var akami. Akami çanada mı şey var peşer bulmadan. Peşer mi yaksa ve akami demeliyim mi? Akami de. Akami de. İstedi. Akami se 20. رقم چو او میگه şey palango 21 5 رقم 5 20 6 رقم 6 22 7 رقم 7 21 1 رقم 1 خاک خنه 22 هر جای var. Yago kasvara mı şey palango رقم 6 رقم 2 vara kardı nişonu asemeri. Şey palango vara duru yago kasasa şeruna. Hiç kanalmış her şey odam bütün bozuyan prasfer utanırsa buradan geçiyorlar. Merin. Akay tujim se haf. Se vara. Merin. Gabli. Au mege merin. Vara se rakam 2 rakam 6. Akay tujim haf. Akay Muhammed rakam 3 akay Safar. 2 3 haf. Merin. Hiç kazgan se rakam 1 4 5 خورمون. شهرنا rakam 1 4 5 zavara خورا odama berin ay maydon. Adin 4 5 خورا şehirna. 1 4 5 خورا kazano merin. هم اکثر اشتو قطعی خرطاکا شده اوه نه دارشی نه şey parango me jangim akajono me jangim pe jangim şöyle na اوه هم اکثر شده akajono ma هم اکثر شده glad da o takade که تلفن ساعت من دارشی اوه
هم اکثر شون شروع هم اکثر شون دین نره دار گل دا او تا کنه که فوق بوسا کنه دو نشون اخم سه شروع سه شش هفت دو سه شش هفت دو سه شش هفت دو یک دو سه چهار پنج شش هفت هشت نه میریم اکای توجینجو 900 گردم شیخا اکای سفر 100 گرد پرتو میکروفون شه پلنگو همجا شروع کس میدن هزار اشتر رقمی سه رفتیم رقمی سه 21 شش رقمی 22 7 رقمی 7 20 1 رقمی 1 20 bu رقمی 6 اکای اشتر میگیم از تانی کارتون ما نمین درشی او میگه شروع او میگه رقمی 7 میریم هم اکثر شما دید هم اکثر سربلند و سلامت باشین حضور او شاکر اکای سفر جون پافتور اکای سفر شیر پلنتی پافتور براد بود بین درش او ای زنده و شاکر سفر جون پافتور بریم گل لبولو تریزر هنسیدی چکوشی پافتور گابره او من میرم بین درشی اکای تجکی اکای تجدی شیر پلند اکادیون وقتی باشی 700 گردونه چون این فیلم بار وقتی و داموش نیست برمدان میریم اکای سفر پافتور اکای سفر میریم اکای تجکی شیر پلند 700 گردونه اکادیون میریم اکای سفر همجا اکادیون اکای محمد جان اکای که شیر نمیکفونی میریم او میگیم راکت اکادیون 100 مینو چای بارم اکادیون رقم اکوی رقمگی باشه مرحمت بود اکوی رقمو خولن رقم تشه پلنگو اکوی رقمگی مرحمت بود رقم میگیریم او بریم در زنده و سربلند و خونابا باشه توی در این خونه مبارک شود بریم در پلنگو بریم در گل داوتر کردیم کفون سر کردیم پرنسا و اکای محمد جان 300 گردونه اکای سفر بریم خیلی رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 خوک کنک 20 22 برای شیشه پلنگو رقمی 7 رقمی 3 برای کرد من دارش او اکوی بردرو مرحبا دارم بدونیم هست اگو بردرو او تجکش هم بدون بردر اکای تجکش شیشه پلنگو شش هم بدون بردر من دارشی 7 نشونه رقمی 3 میریم خواهی های جواب گاب نیست زن شاکه تجکش 7 تقسیم 6 درم شیشه پلنگ 6 درم اونه بجنگی رو خیاه او میگیم اکیس محمد ساز هرمانده موکلی 600 رو تقسیم گرفتی سر به جنگی ای در تو به هم اکثر شده نکردیم ما بریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکوی رقمگی باشه مرحبا رقم خولن اکای توجیدین 700 رقم کارتلم که میستا اکای سفر 300 میستا تجکه 400 گرد مکان می داشتیم رقمی 3 11 6 21 7 12
بابو رقم 6 میره دارشی او میگه من رقم 7 میره به جنگ شیفا اکل رقمگی باشه من هوا دروی رقم تو بتشیرن یا آدم و 4 رقم بود بتشیرن اکل رقمگی باشه مرحمه رقم بتشیرن او اکل رقمگی باشه مرحمه رقم بتشیرن او میگه شیرن او میگه هم اکسر شما کنیم هم اکسر شما ده میره دارشی رقمی 7 میره دارشی کنیم میره دارشی میره اکای تو جیجو 500 گد اونا اکای سفر 200 گد اونا تجکی 800 زد اکجوم 800 اونا 400 وشه 800 اونا من درسی 7 20 1 31 2 20 3 20 4 11 5 11 6 سه کرول اوشا رقم شوگمه رقمی 7 بود او میگیم پنده حتی دیوارای خونه هم درش پرنگو به درشیه زنده باشه شریرها زنده باشه اکن گه باید خونه گه باید تماشا بینو همین دهید مقتایش که عاشق شگی هست همین عاشقی کنکره به درشی این قلمو دید کنم بیارمون او میگه من شریرها هفت بری اکای توجیدی اکای تجکی اکای سفر در همین دوره مقطعی دوشق شگی که اکای توجیدی شیپران 300 دیگه اونا اکای سفر شیپران 100 دیگه اونا اکای تجکی 1200 دیگه ای نه 1200 توزیا اینا اکای سفر اکای تجکی 1000 دیگه نشینا بریم این اکای تجکی توزیا اکای تجکی طرف با ماشین رفته سلوچان نمیدیش همون وقت چیکار میکنی رقمی ها 20 1 21 2 10 3 10 4 21 5 11 6 12 21 شیفاونگو بana میگه که چور برکا اکو یک چور برکا bana درو هست نگم کس او تمام اده یکی توجیدون وقت گپ ندوشه هزار اما زینده باشه که رقمی یک رقمی چور برکا میریم اکی توجیدون 5 اکی سفر نمیدونه اکی سفر ها بچه 5 دو که نمیدونه اکی سفر نه کی تایی بره درسی اکی سفر جو دوسته که پافتان کشیدن رقم 3 بریم رقم 3 بکشیم یک چور برکا هم میریم او میگه بره درسی او شما کده بزن شیرنا تجکی 6 انا ها تجکی 6 انا ها من درسی او دو هفت فلون تمام میان بعد نه من درسی او میگیم یک خودش گیری کومه شیرنا او زنده باشه که جناب زنده و سربالا باشه هم اکسان شده قربان هم اکسان شده بریم رقم 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 1 2 3 4 5 6 من درشی اکای 5 اکای توجید اینجا او رقم 3 اکای سفر اکای انا تجکی 700 دیگر من درشی او اکای سفر همجا اکای سفر 1200 اوشا ای او
Arkadaş Safar amca şeyde ha. Hareket edebilirsin hareket. Au. Karsa katı çok olur. Arkadaş Safarcan. یا چرخش باور که کافم پارتیسان خود دادی کامیونیته بریم کلی 3 کرور او 4 20 5 22 6 20 7 خود خنک bu rakamı 3 کرور o şarkı astani karton izleyiz patom izleyeceğiz ve daha şey au arkadaşlar televizyon parkları şeyler Sezai çok gaza var Akoya kangi rakam bir başa rakam gençlerin ha. Akay توجه قبل تخرج خدونی گرما هزار آمد کارون کم کنم بوزیم که گرم نیست چه کی دیگه رو واسه دادمش فهم شده ولی چی قبل akay توجه قبل شدن خدونی گرمون عمو میگه بریم زنده باش akay توجه زنده باش شدن akay داکا akay محمد جو 500 کارت داد خوشو پارتی رقمو خوله رقمه ساکن دو دان شیپ کنه همه دان شورت akay توجیدین شو akay سفر شیر پلان باید سال پارتی 1000 گود داشتی با 500 پار 1500 دوری کارت دو 1400 بریم akay تجکی 300 دیگه دونه میگی کدی کدات کدی میگی کدی کدات کدی میگم چوب پارتوس میگم کارت زاد میگم چوب پارت کارت زاد اکادون رقمی رقم میگه شی پلنگو رقمو خوله اکو او اکو رقمی میدون رقم میگه شری نار اکادون رقم میگه شری نار او اکادون رقم میگه شری نار بخوری موچی اوه اکاد جگه دو دام میخیت که سفره اکس همیش یه چند رقم خوله های 7 خوله های بگیم 5 1 4 خد دوشتم وقتی مگه میرم اکو رقمو خوله شری نار اوه اکادون رقمو خوله شری نار اکادون میدم رقم ادامه رقم بوز با که کلیک بوز اوه هم اکثر شما اکادون و هم اکثر شما شری نار قبل نیست آخر که تجربه باشم بود مقصد در کبار پروس اکوی شامل سیود میریم اوه اکو رقمگیر رو کتوش مرحمه رقم یک شروع نار اکو رقمگیر بوشو مرحمه رقم یک شروع نار اکادو مرحمه رقم یک شروع نار اکادو رقم یک شروع نار اوه اکادو رقم یک شروع نار
خان کره اکه ما خلوت شک فشینا اکه ما رو بشه شیران صبر نکه جون او میگه میری گلا داو تا کنی کفون ها سر کردی اکه جون رقم دونه رقم شیران او لیودی گفتی روزو بگدی او اکه جون دونه رقم شیران او اکه جون دونه رقم شیران هفت اوخی دو دم کنه ورم شدی یه هر تو یک بای موزیک تو دام میشه باید هر تو مکش مکوینا دو سادی سی سادی موزیک باید هر تو مکش اکوی رقم گیرو مرحمه رقم گی شروع نه اکجونو گلا داو تا کنه رقم گی شروع او اکوی رقم گی شروع نه او ای وای نمره مدینه حق مزه وای ینگه تونه چخینا دو خوز روید کنه اکا پونی کلبون شالر او هم اکسپشن شروع نه زنده باشه کجون ما او اکای تجکی دو ساعت دیگر میمونم میره درشی بریم رقم 4 11 5 20 6 22 7 20 1 10 2 یا 20 3 32 او شاگه رقم 3 ها این آخیر هم با 32 داد دکا میره درشی دو ساعت دیگر دو رقم هر 5 رقم پافتون کنه که 6 رقم ها او ده میشه 7 5 میره درشی اکوی رقمگی بدون مرحمه رقم گشوری نه او میره رقم 4 او میگیم کلا ده او تا کنه کفون سا کنه بره یه همین خیلی اکا و خیلی نظرم هنه بچه بازی بودو مدینه حقرازه سر بته برا و نوری برا و ایکی جو دونو مکه جونه ناری دت را بودو اکا جو کارتا زا بریم اکای تیرا سفر شیپانا 1400 شکل میمرده 1900 روبل دیگر میره دارچی اکای تجکی دیسات اکای رقمگی شیپاناگو ما اکای تجکی یا رقم یعنی کبی کدر رقم بگی یا رقم بگی بگو اکا ادامه جمع که شیپاناگو بیا بتیشون بریم اکای سفر رقم 3 اکای سفر 1900 روبل اکای تجکی کدر رقم بگی بنویس بود بریم او میگه بریم زنده باشه خجول ما اکای تجکی در رقم یعنی رو شیدن دو شاش تجکی دو شاش او بشیم правильно میریم او اکادیونو شیپالانگو رقمو خوله اکادیون یک گلا رقم خولدیم او اکوی رقمگی شیپالانگو مدون رقم اکادیون ما او اکوی رقمگی دوبر پجالا مرحمه رقم اکادیونو
زنده باش اکا رقم خوله رقم غیر رقم 263 همه خوله شیرین 260 خوله کجون او همه کسا خشونه کجونه ما او همه کسا خشونه کجونه ما همه کسا خشونه دیم اکا مدون رقم گین شیرین همه کسا خشونه کجونه ما مدون رقم گین شیرین زنده باشه کجونو گلا دا او تا کای کفون ساکن شیرین اکا مدون رقم گین شیرین رقمو خولی بودن شیرین ama çabuk toz çöl herkes bize pakış tuttum. Herkes bu. Au. Au. Hamak saçın şerine hamak saçın akadını. Gına da o takını kafana sağ kadın. Gına da o takını kafana sağ kadın. Avazon xilaşid. Avazon xilaşid. Ben dar şakacını ma. Meden şey palango au. Akacını meden rakam geçerine. Akacını meden rakam geçerine. Gına da o takını kafana sağ kadın. Au. Akko medun rakam geçerine akacını. Au. Ne akayı ki uçak kan münüz bakıdı münüz ben şey falan. Go bakıdı münüz ben. Akay tigü şey falan akamı khola rakami şon akacı haf yak 4-5 khola şöyle. Haf yak 4-5 khola akacı haf yak 4-5 khola şöyle. Akko rakam gir var hamam rakam geçerine. Şöyle rakami haf yak 4-5 khola akacı Sadrula kajano sadrula kami haf yak chol khola shirina. Au. Au. Akaduna kami chol pan. Tamam akay tigil chol panj. Shirina kami haf tiyak akadano. Shir parango rakami haf tiyak khola shirina. Rakami haf tiyak. Shir parango rakami haf tiyak khola akadano. Shir parango rakami haf tiyak khola akadano. Shir parango rakami haf tiyak khola akadano. Shirina rakami haf tiyak khola akadano. Au. Şerpalango rakami haft ya kholimon akadano. Akadano medun rakami ge şerpalango rakami akadano ma şerpalango. Gila akadano rakami haft ya khola şerina. Akora rakami ma hava rakami haft ya khola şerina.
شیرنا رقمی 7 یک خوله کجونو او. شیپلنگو رقمی 7 یک خوله کجونو گلا دا او تا کنه کفون کفون سر کنه رقمی 7 رقمی 1 خوله او. شیرنا رقمی 7 رقمی 1 خوله کجونو اکو رقمی میدون رقمی که شیرنا اکو او شیپلنگو گپ تمام رقمی 7 یک تسگیر از سپاس کل اکای وای بیو یا نوشچای اکای تیگو رکتر که شیرنا اکای تیگو جون رکتر که شیرنا اکای تیگو جون رکتر که شیرنا اکای تیگو رکتر که بوزاره که اکو رقمی 7 یک خوله اکو رقمی بشو مرحمت او. اکای جونو رقمی 7 یک خوله اکو رقمی 4 5 افکا که تیگو نگیش چی اکای تیگو جون 4 5 اگه رکتر که بو کفونه تمام خود 4 5 پولش بیا گاب نیست گاب نکه ماما جون پولش 4 5 بیا رقمی 4 5 هم خود اکای تیگو جون رکتر که شیرنا او. اکو جونو بدون شیپلنگو اکو رقمی که شیرنا او. همون پول جمع هم هفت تقریبا کمگی من شیران پول 4 5 میو خطر بی اکا جونو شیپلنگو اکا جونو مگلا دا او تا کنی کفون کفون سار کردیم او. هم اکساق شون اکا جونو او شیرو نه هم اکساق شون اکا ما هم اکساق شون دیم زنده و سربالان باشه اکا جونو ما زنده و سربالان خونابود بشین او بگیم بریم هم اکساق شون اکا جونو میدون رقم میگه شیرو نه او گل نبوله ترزا ترزا رزا رزا کس سایمون خوش میجوش برزا زنده و سربالان باشه کوی ما تا توانید دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل است او. شعر در رقم خوله شیپلنگو میدونیم رقم یک جون ما اکجونو بری وقتو پرنگ بود 4 5 باید 4 5 پرنگ بوده جونو پرنگ نیستی بده از نه تیگه اکر ما موزیگه نمیشناسمون نه چیزی اوزان ایسا برای نگیسته ده من چند کانال دگیشم موزیگه سوزا او. هم اکساق شما شریدن هم اکساق شما دی زنده و سربالان و شکوی ما زنده و سربالان باشین شریدن رقمی 4 5 7 خوله یک هم گین خوله بوشو میتی میره و بو او. شریدن رقمو خوله کجانو میدون رقم گین شیپلنگو 4 7 یک خوله شریدن
Akko rakamı medun rakam geçiyor. Şöyle medun rakam geçiyor. Gila da o ta kadar medun bu zingaro prosa şu çumrat. Ne kadar çıkıyor geçiyor. Vio mikrofonu. Au. Akay tecekey. Buş kaka. Ana şaş. Çol panç kule okuyat. O giran iyi başı. Ne beş o kaka. Se rakam kol. Ol se rakam kolaj da o taş da. Se akay. Akay yok ne beş do da şey falan. O sabır mekanı. Bio yak bak sartı mutum okuyna. O dışarıda. Dışarıda harfma. Sartma akay no. Tovdan şuna yak bak bu pozikine. Dışarıda sartı mutum. Au. Mira. Benim au. Ham aksak şuna koyma ham aksak şuna şey paran go gla da o takan kafana sağ kadim. Au. Şakame kanku de oya do akay samacon şey oya. Bini ki uzanı pagazeme bego vali kalon mezanı ki amin khela akajon. Ruh afsuda nameşe no umbe nameşe. Au. Ham aksak şuna. Au. Ham aksak şuna akajon ma. Ham aksak şuna şöyle akajono medürüm rakam gireyim. Ona şu şika para rakam gireyim. Sari mena fahrına mekan mena asabine mekan. Bia ama akar ozi bo şahiş kanı zarfı. Çol nemeşe se rakam khola şevna. Tu dir rakam akaya rakam di se rakam khola. Akay teceke böyle akay safar yak o akam ega kışı bozula durma gel kelda. Au. Raftem. Ona şu an çimen tayı bakın. Hom. Ay bu da ya. Hani krasot post falan konuşur musun? Ama benim. Yine çıkar. Au. Oxir rozi boşa faham rakam rozi boşa. Akay teceke rozi akay teceke akay safar. Akay safar hazır hazır bugün dori xilişenanı. Oldu hazır. Benim. Xona xilişli. Xona can xilişli. Maşa valla. Ah. Şöyle ben de rakam bakıyorum. Sahar xel sakın bakıyor xol efesin na olursa sarıyan muysa kurulaklar merakı cincak şavkarışla. Nerede dersi? Akay samat hamice akay samat.
Au. ما boşluğumu fakçol odama yakın. Ya ma خیلی حتی شرکت تجارت شرکت سامان دو آدم دیگه که در رقم میگه بوزه سال بوزه سال کشیده نه حقی با رقم با دو شش بزن اگر دو شش کرده بود دو شش کنیم اونا او میره دارش او میگه میره دارشی زنده و سربلند و شیرین زنده و سربلند خانه آباد باشید او میگه میره دارشی اکادونو رقمو خوله شیرین اکای سفر همجا اکای سفر خوش بود چی اکای سفر نباشه پول تپارد اکای سفر اکای من نه که من بفرم خوش بریم اکای سفر همجا اکای سفر اکای سفر تیز دست یه اکای بخلا خوش بود چونه داو گاسم خولو به خود درونگو یک بوگشتی بیام پول اکای روی کنما گنی یخه تو قبل ترجیح میشم جدی کسی چخشا کده اکای سفر دا از او دوشا که نفسون تاروی کن برا واقعا خوش بود اگه وقتی او اکسا شما شروع اکای تجربه هر دیخو موزه گنشه شو بیمارد دیگه کناره خواهد O zaman barda Ben okuyamam. Bacım. Tam burayı. آخه دیدم این قجانتون خود بوده خفر کنم پول تروی کنم قجان پول تروی کنم 2000 تا شیرینه او او ما قجانو رقمو خوله چی رقم خودی رقم سال بود رو بلوش اختای باری کرده کش نه اکای تجربه من بوزنه که شیرینه نه من بوزه باس کردم داف کردم
او او هم اکثرشون شروع اکو چور زید یک زید توی اکاونت هم او اونا شو چی میتونش او هم اکثرشون شروع او او اکو رقم خوله هم رقم خوله شروع اکو رقمگی و همه رقم گن شروع نار اکوی او اکدونو رقم هم خوله غیر رقم اکای تجرکم اینجا شروع نار او اکای شما خون نه خیلی وقتی خون نیست ساعت 9 که وقتی خون نیست رقم خوله غیر رقم 2 او شاش
اکای شما با خدا از سال اودا من دیدم که مربوزی من اساسا مرد گلبوزی چون سه کنم این روز او اکاجانو شه فرانگو شلونا اکای انا اکو افیا جانباس میکنه هیچ کم نیست ادمین اگه که افیا جانباس کن نریسا که اکای تجکی دارن سال سال بزرگ خیلی خیلی میمونوش پگم بدون بازی که خشیدن بره دالشی خدا نگهبان همتون در خانه الله باشین. او میگه شیر پرنگو من دالش تو پگه کو